Thank you so much، کئی سہیلا جان و عصمت جان، ما الا اتک نہ کنگیں۔ و ما فون ہم کو بلے رابطہ نہ بیگیں۔ وقتے کہ اگر جوائن کنت بیت کن، بلے ما شروع بکنیں باریں ایشی سیشن ءَ گڑا۔ اوکے، من نیمگا ہچ پرابلم نیست۔ شریں، گڑا ما مریم ءِ سوالاں کہ استیں شما دوئینانی سرا ڈسٹریبیوٹ کناں۔ اوورآل سوال انچو باز نہ ہاں، بلے ما مریم ءِ سوالاں ہم شمے کرا چی کناں۔ پہ درستاں ما وش اتک کناں اے پروگرام ءَ دوستیں چاروکاں او خاص کر کہ مئے اسپیکرزاں کہ وہد کشتگے ادا مارا گوں ہور موجود آں۔ اے پروگرام ءِ موضوع Status of Baloch Women in Iranian Balochistan, Challenges, Resilience, Empowerment ایں۔ اشی مقصد اش ایں ایران ءِ نیمگ ءَ جنین زالبول چے وڑ زندگی کنگ ءَ ایں، اے چیلنج، اے اختیارات ءَ، اے سجہیں چیزانی باروا ما گپ بکنیں۔ منی نام زیتون کریم انت، ما وائس چیئروومن راجی وومن فورم آں، اشی چہ علاوہ ما دبیرستان ءَ درس دیاں۔ کمو پروگرام ءَ شروع کنگا چہ پیسر کمو باز ما ایران ءِ بلوچستان ءِ باروا کمو باز ڈیٹا شیئر بکناں شمارا گوں کہ ایران ءِ بلوچستان ایران ءِ دومی نمبر مستریں صوبہ ایں، کرمان ءَ چہ رند، او کہ استیں اشی کیپٹل زاہدان انت، و اشی علاوہ لفظ سیستان کہ اشی نام ءِ تہا ہور ایں، اے لفظ ساکا یا ساگا یا ساگستان ءَ چہ در اتکا۔ اے یک قبیلہ یا ڈائنیسٹی یے بیتا کہ 128 قبل مسیح ءَ اے ریجن ءِ سرا حکومت کتگی۔ اے سیستان بلوچستان ءِ تہا 90% مردم بلوچ انت و اے دگہ 10% فارسی، کرد و رومانی انت۔ سیستان بلوچستان ءِ بلوچ جدگالی، بلوچی و براہوئی ءِ تہا گپ ہم جن انت۔ فارسی ادے سرکاری زبان انت۔ سیستان بلوچستان ایران ءِ خشک ترین خطہ آں چہ یک ایں۔ ادا انڈسٹری چو باز نیست ایں، بلے ماہی گیری ءَ چہ ریلیٹڈ صنعت یا انڈسٹریز یا کہ استیں پارچہ بافی، بلوک سازی صنعت ادا است انت۔ قدرتی وسائل ءَ چہ البتہ اے خطہ کہ استیں مالا مال انت۔ ادا کاپر، گرینائٹ، فولاد، پلاٹینم، گولڈ و سلور ءِ وڑیں ذخائر است انت۔ سیستان بلوچستان ءِ تہا 10 دانشگاہ انت، اشی تہا چہ دو کہ استیں میڈیکل انت۔ ایران دنیا ءِ تہا واٹر سٹریسڈ ملکاں چہ یک ایں و سیستان بلوچستان اشی ءِ متاثر ترین پروونس انت۔ اشی وجہ باز گوشنت کہ واٹر سپلائی سیکٹر ءِ کرپشن ءِ شکار ایں، اے وجہ ایں یا پولیٹیکل فیورٹزم ایں۔ اشی علاوہ کہ استیں ایران ءِ پورسٹ کاؤنٹیز سیستان بلوچستان ءِ تہا اے لکھگ بوتا۔ پاورٹی میپس آف ایران کہ کیمبرج یونیورسٹی اکنامکس ڈپارٹمنٹ ءَ چہ یک آرٹیکلے شائع بیتا کہ غریب ترین شہر کہ ایران ءِ تہا استاں، اے ہم سیستان بلوچستان ءِ تہا آں۔ لٹریسی ریشیو کہ استیں ایران ءِ، اگر ما SDG انڈیکس ءَ بچاریں، SDG 4 ءِ ایران ءِ انڈیکس ءَ بچاریں، گڑا 166 ملکاں چہ ایران 86می نمبر ءَ انت۔ چونکہ پاکستان و بنگلہ دیش و بازیں اے وڑیں سینٹر، اے وڑیں ساؤتھ ایشیا چہ ایران دیما تریں۔ بلے او SDG اسکور کہ استنی 68.96 انت، بلے انفارچونیٹلی بلوچستان ءِ صورتحال اکثر مختلف انت۔ بلوچستان ءَ اے وڑ نہ انت۔ 70، 70% جنک ایران ءِ تہا کہ استیں، انچو کہ فیکٹ گوشاں کہ اے سیکنڈری ءَ اپر سیکنڈری تعلیم ءَ حاصل کناں، یعنی ڈپلوم گراں۔ پدا ہم استان سیستان بلوچستان ءِ صورتحال کہ استیں اے وڑ نہ انت، ادا خاص طور پہ جنکانی تعلیم، جنین آدمانی تعلیم سک پشت انت۔ اے سجیں کہ استیں پرومیننٹ فیکٹ آں سیستان بلوچستان ءِ باروا۔ باقی مئے کرا اسپیکرز موجود آں کہ اے چے وتی چاگرداں گندگا ہاں، ماشاءاللہ کہ استیں مئے وانندویں جنین آدماں چے آں۔ او PhD، فارچونیٹلی کہ استیں سہیلہ وتی PhD مکمل کتا و عصمت کہ استیں PhD king ءَ ایں۔ ما اشانی آبزرویشن و اشانی تجربہ و اشانی گپاں چے دیمترا زانت کنیں کہ چے اسٹیٹس ایں فی الوقت ایران ءِ تہا بلوچ جنینانی۔ گڑا ما کہ استیں درخواست کناں وتی اسپیکرزاں چے کہ وتی معرفی ءَ وت بکنائیناں و آئی ءَ چہ پد ما سوالاتانی یا ڈسکشن ءِ سلسلہ شروع کنیں۔ Thank you. جی سہیلہ جان۔ سلام، دروت و درہبات، ہم ہمیشاں کہ مئے دیوان ءَ ہور انت و مارا گوش دارگ انت و گندگ انت و ہمچنین تئی زیتون جان ءَ کہ اینچو زحمت کشتگ و اے پروگرام شروع کتگ۔ من سہیلہ باشندہ، من PhD وتی کراچی یونیورسٹی ءَ پرشین لٹریچر ءِ توکا کتہ۔ و ایون 4 سال اودا من ایز اے لیکچرر کراچی یونیورسٹی ءَ وانینتہ و انو ہم من ایران ءَ زندگی کنگا۔ Thank you so much Sohaila. یک گپے ما عصمت ءَ کہ استیں بگوشاں کہ وتی انٹروڈکشن ءَ بکنائینی، ایشی چہ پیسر ما شیئر کنگ لوٹاں کہ مارا گوں اور مریم سردار ہم ہمراہداری کنگی ات، بلے انفارچونیٹلی کہ استیں انٹرنیٹ کنیکٹیویٹی ءِ مسئلہ ایں۔ وقتے کہ اگاں آئی واسطہ ممکن بی آ جوائن کا مارا، بلے فی الحال مئے کرا دو اسپیکرز آں۔ او شما وتی انٹروڈکشن اگاں بکنائینیت۔ من سلام گوشاں شمارا و تشکر کناں کہ ای فرصت شما مارا داتہ کہ ما بتونیں گوں ہمدیگر ءَ میتینگ ءَ برگزار بکنیں و ہبر بکنیں۔ منی نام عصمت سلحشوریں، من دانشجوی جامعه شناسی دانشگاه خوارزمی تهرانم و انو رشته مقطع دکترا درس وانگا۔ منی فیلڈ، یعنی فیلڈی کہ توکا من درس وانگا و کار کنگا و موضوعاتی کہ آئی سرا من ریسرچ کتہ، بحث ازدواج کودکان یا ہما چائلڈ میریج و فقر یا ہما پاورتی سرا من کار کتہ، مناطق روستایی شهرستان چابهارا۔ و انو ہمے مسئلہ کہ شما گوشت، مسئلہ آپ یا کمبود آپ کہ سیستان بلوچستان توکا شایع و سک مهمیں بحثے، آئی سرا لوٹاں کہ وتی پی ایچ ڈی ریسرچ ءَ کاملاً اے مسئلہ آپ سرا انجام بدیں۔ فعلاً ہمینچو۔ منتوار۔ عصمت جان، thank you so much. عصمت جان، اے ممکن انت اگہ شما کہ استیں بائی فیس آن لائن بیایتاں؟ It's انو نہ، متاسفانه۔ من وت دوشی آماده اتاں کہ فیس تایم بکناں، بلے انو نہ بیتی ای لحظه۔ شر، من شر۔ زاناں کہ مهمه کہ چهره منی ظاهر ببی کہ، بلے انو مشکل من هستیں کہ نہ بیتی متاسفانه۔ شر، شر، thank you so much. گڑا ما ڈسکشن یا سوال سلسلہ کہ استیں شروع کنیں، سجنا چی پیسرا سہیلا چی کہ ایران ءَ جنینانی باروا ما گپ کنیں۔ اے گپ سجناں چہ پیسرا مئے ذہن ءَ کئے انٹرنیشنلی، انٹرنیشنل مردمانی اے کہ بلائیں بیتا زن زندگی آزادی ایران ءِ تہا۔ گڑا بازیں مردم کہ استاں اس چیزا سرپد نیاں کہ ایران ءِ زن زندگی آزادی تحریک ءِ تہا بلوچاں یک بلاہیں بہرے زرتا۔ ایون اے گپا ما گوشت کنیں کہ اشی ءِ مستریں قیمت، اے تحریک ءَ برجا دارگ ءِ مستریں قیمت بلوچاں ادا کتا، بصورت جمعہ خونی بیتا و خدائے نور لجئی ءِ بہیمانہ قتل بیتا، اے سجیں چیز بیتگاں۔ گڑا اے سجیں تحریک ءِ کہ استیں واقعہ، بلوچانی حوالہ، بلوچ جنینانی حوالہ، آیانی پارٹیسپیشن ءِ حوالہ چتو انفولڈ بیتگاں و اشانی بلوچانی سرا چے اثر کپتا باریں ایرانی تہا بلوچ جنینانی سرا؟ منی گورا کموکے نیٹ بیچا کٹ بوت و اگہ اے سوال چمن کنگے من جواب دیاں۔ ہاؤ، سہیلا جان، شمارا چی، اگہ شما لوٹے پدا ریپیٹ کنانی سوالا یا شما سرپدے؟ نہ، من سرپد بوتاں۔ صرف من اے چیز اولا سرپد نہ بوتاں کہ کٹ بو کہ چمن سوال کنگے یا عصمت چے۔ باشه۔ ایران ءَ اے ٹیمے کہ یک جنینے بہ خاطر اشی کہ وتی سریگ ءَ سرا مکن، البتہ لباس و پوشاک ءَ اشاں کامل حجاب توکا بوتہ، انچو کہ اگہ ما بگوشیں مئے ملک قانون حسابا حجاب ہم ضروری ایں، اسلامی چونکہ ملکے و یہ سری قانونی ہستیں کہ نباید بے حجاب ببے۔ حجاب کامل بوتہ، فقط اشیں کہ یک روسری سرا نبوتہ۔ مہسا امینی نام جنینی کہ کردی بوتہ، چہ صوبہ کردستانا، سقز شہرا چہ بوتہ۔ اشیا بہ خاطر یک کہ سریگ سرا نبوتہ، وتی اختیار ہر انسانی ای، وتی لباس و پوشاک و خوراک و جا و مکان و زندگی ایشی انتخاب کنگ اختیار ہر انسانی ہستے۔ وقتی کہ پہ یہ سریگی سرا نکنگا آئی زندگی چہ آئیا گرگ بی، یک حسابی ای ظلمی۔ چہ یا ملکی اگہ قانونی ہستیں و قانون پابندی کنگ ہر کس سرا ضروری ایں۔ بلے یکے قانون ءَ کہ پروشی، قانون آئی ءَ دگہ مجازات بکنت، نہ کہ آئی زندگی ءَ چہ آئی ءَ بگریت، آئی ءَ سرپد بکنت۔ و اے و ہر کس وتی، خب، اے چوائس ایں۔ یکے اگہ لوٹی سریگا سرا بکن، مکن، مطلب، اسلامی ملکاں یہ دگرا ما بچاریں، اے مطلب پابندی نی، اے اختیاری ایں۔ بلے خیر، بدقسمتی ءَ چہ مئے ایران ءَ اے چیز نی۔ بلے خب، انوگیں جنیناں اینچو آگاہی، اینچو اطلاع ہستیں کہ وتی آزادی ءِ واسطہ آواز ءَ وتی گو برز بکنن، یک قدمی چست بکنن، بیان دیما ظاہر بکنن کہ زور ما نوں نہ پجیں۔ اے تحریک ہمدا چہ شروع بو کہ یک جنینے بہ خاطر سریگی کہ سرے نہ کتگ، آئی زندگی چہ آئی ءَ گرگ بو۔ نوں ظاہریں ادا اے دگہ جنیناں ہم ذمہ داری پہ وتی سرا زانت کہ ما اشیا حمایت بکنیں۔ گڑا ادا سجہیں ایران ءِ جنین، چہ بلوچ ءَ بگر، چہ ترک ءَ، لر، چہ ہرچ قومی ءَ، ایشان درستاں آئی حمایت کنگا وتی آواز چست کو۔ یعنی دگہ پیسرا ما بلوچ اے دگہ استاناں، اے دگہ شہران توکا اینچو ما ظاہر نہ بوتگیں، اینچو کہ اے تحریک توکا ما وتی اتحاد، وتی ہمراہداری گوں اے دگہ قومانی واسطہ ظاہر کو۔ ما بلوچ گندگ بوتیں، ما یہتیں دیما کہ یک اے تصور کس مداری کہ ما بلوچ صرف وتی بارہ فکر کنیں۔ چہ جنین بیں شر، ما چہ مردین بیں شر، مشکل پیش کہ یا اے دابیں مسئلہ تحریک چست بو، زن زندگی قومی ءَ پہ یک نفری ءَ نہ، اے پہ بلوچیں جنین، پہ ہر قوم جنینی واسطہ، گڑا ما ہم ایشی حصہ زور، شریدار بوتیں۔ بلے خب، اگہ شیفتگی ترندی گپت، بلکہ بازین جیلا برتی، بازین جنگ بو، کشگ بو، اے تحریک جند داشت، اسٹاپ کو۔ بلے بلوچستان سرا زور کنگ کمکے گیشتر محنت لوٹی۔ یعنی ما بلوچ جورے نئیں کہ یکے گوشی ما تئی سرا زور کناں، ما جلدی ایکسپٹ بکنیں۔ یک تحریک، اے تحریک نوں بہ عنوان یک ما سپری دستا کو، اما ہر جمعہ کہ جمعہ خونین ناما ہم معروف ایں، یا ہر جمعہ کہ مردمانی تجمع جا گیشتر انوں مسیتاں، جمعہ نمازا درست شتگاں، حتی جنین مردین زاہدان مسیتا۔ نوں ہر جمعہ ما اے وتی آواز چست کو، رند چہ جمعہ نمازا ڈنا درہتاں، جنینا چہ بگر چہ مردینا، کہ ما وتی آزادی واسطہ تا آخری لحظہ ما اوشتیں۔ گرگ بوتاں بازیں مردین و شاباشیں ہم مردیناں کہ اے جنینان یا تحریکی مردیناں ہم پشتیبانی کت کہ یعنی اے شما برحق کہ وتی زندگی، وتی آزادی، وتی حق واسطہ شما وتی آواز برز کتا، ما شما را پشتیبانی کنیں۔ شاباشیں ہم اے چیزا مردیناں باز کشتہ دات، پشتا اوشتاتاں جنینان گا۔ اے سلسلہ ہر جمعہ جاری بو۔ انچیں جنین بوتگاں کہ بلکیں بے حجابی خلاف بوتگاں، ہم وتی مرضی سرا۔ مئے بلوچان توکا در واقع اے چیز سرا زور نی کہ لازم حجاب ببے، اختیاری اے۔ در واقع مئے وتی لباس، مئے وتی پوشاک یا جوڑی اے، ما گوشیں، جز ما بے حجابا ہم محسوب نبیں، یکے زور حجاب ہم محسوب نبیں ما۔ نوں انچیں جنین بوتگاں نقاب جتا، بلے اے احتجاج توکا شریدار بوتگاں، اور بوتگاں، حمایت کتا کہ خب، یکے اگہ لوٹی حجاب بکن، یکے نہ لوٹی ہم تونی مکن۔ ما اے چیزا حمایت کنیں۔ اے یک سمبولی از ظاہرہ نقاب جتگ یا اتگ تن احتجاج توکا، یعنی بلی شما گوشے حجاب بزور ببی، حجاب بزور نئیں، اختیاری اے، ہر کسی وتی دست اے۔ من گوں نقاب کاں آیا حمایت کناں، سریگا تو سرا کنے یا دوری دئے، آ مستر وتے۔ اے بازیں شریں ادا چی ہست پہ مئے بلوچاں کہ پدا ما گندگ بوتیں، میڈیا ہر جا چست کو اے گپ، کل ایران ءَ ہرچ قوم ما دیت کہ بلوچ انچینے کہ پہ حمایت کنگ ءَ، پہ پشتا اوشتگ ءَ، یعنی جوری کہ نہ کنزی پشتا۔ ما تصوری کہ چہ بلوچ جنیناں مردیناں داشتہ کہ فقط مال خشونتیں، کشگیں، کوان توک ءَ روگیں، ای چیز نہ ایں۔ در واقع بلوچ دگہ چیزے چو کہ انو گندگ بیگیں، ہر کس پشتا ہٹے، بلے آ انگہ اوشتاتگاں، خون دیگاں بلکیں، بلے حمایت کنگاں مارا۔ نو ادا محبت، دوستی، اتحاد بین تمام ایران ءَ گوں مئے بلوچاں پیدا بوت، ای تحریک ءِ وجہ چہ۔ ہاں، صحیح۔ Thank you so much Sohaila, کہ شما تفصیل ءَ ایشی جواب دات۔ سہیلا، پیسرا کہ ما عصمت ءِ طرف ءَ برواں، یک سوالی واسطہ اے واقعہ منی ذہن ءَ آیگ ءَ کہ اے ہمے واقعہ ٹیما یک دگہ واقعہ دیما آتک کہ بلوچاں اے تحریک ءَ زیادہ پرجوش طریقہ کہ استیں، حصہ زرت۔ کہ چابہار ءِ تہا یک 14 سالی جنکے، ما نزاناں، ما وانگ ءِ کوشش کتا، منا کلیئر نہ بیتا کہ ابیوز بوتا، یک فوجی ایرانی بیتا آئی ءِ دستاں، یا کہ استیں ریپ بیتا یا کہ استیں ابیوز بیتا، ایشی وجہ چہ ہم کہ استیں اے تحریک ءِ تہا بلوچاں زیادہ حصہ زرتا۔ اے سجیں گپ ءِ تہا شما ہمودا چابہار ءَ بیتگے، چے واقعہ بوتا، چے صداقت استیں، اے جنکے کہ استیں گونڈوئے ریپ بوتا، کم و باز ادا چابہار ءَ مظاہرہ ہم بوتگاں، بلے چے پدا بیت ایشی نتیجہ؟ من چو دقیق واضح آ دابا چینیں کہ من اے موضوع پہ تو بگوشاں کہ آخرا نتیجہ، بلے تا جایی کہ من سرپدم، یک کسانی جنکے چوکے یک نیروی انتظامی دستا، نیروی انتظامی کہ خب مارا تصوری ہستیں کہ مئے حفاظت واسطہ، مئے امنیت واسطہ باید کار بکن۔ تو فکر کن یک نیروی انتظامی افسری بلائیں، وقتی کہ یک کسانی چوکے گوما، یعنی در حد تجاوز شتہ، ما ریپ شتہ، نو چی انتظار مردم داری؟ یعنی ایشیا شاید اے تصور کتہ چونکہ بلوچیں چوکی ما ہر چی بکنن، جنینی ایشی آواز در نئے، ای موضوع، ای مسئلہ گار بی، واپینگ بی، ٹپگ بی و من مزنیں پوسٹی سرا، من بلائیں فورسی ہم و منا ہچ کس ہچ کت نکن۔ بلے اے تحریک دورانا حتی بلکیں بازیں فیملی واسطہ اے بی کہ جنینی سر چون واقعہ بکپی، آ منشن بکن، بیاریت دیما ہائی لائٹ بکن۔ بلے خدا را شکر، چونکہ اے دورانا ہمے ذہنیت درستانی توکا ہستہ کہ نو چیر دیگ، ٹپینگ، ناموس، عزت، چیا پہ مارا ہمیشہ گرانا کپتہ۔ نو ای چیز نباید بہ بی۔ اگہ ہر چی باید ہائی لائٹ کنگ بہ بی، آواز چست کنگ بہ بی، آ کسی کہ خطا کاریں سزا دیگ بی۔ شکر اے ٹیما ایشی بارہ ہم گپ چی بوت و بظاہر ہمی کارے کت کہ ای نیروی انتظامی با گپتگ و سزای اعمال رسیتہ۔ آنگو حقیقتا من نزاناں آیا صرف چہ چابہار چست کو برت دگہ علاقہ یا واقعی سزای دات۔ بلے خب، ای مثبتیں پوائنٹ یا کہ نو آ وقتگیں حسابا جنینی گوما یک ظلمی کنگ بہ بی، آ چیر دیگ نہ بوتہ۔ اشی ظاہر کنگ بوتہ، ہائی لائٹ کنگ بوتہ، اشی خلافا ایکشن زورگ بوتہ کہ آ کم سے کم پہ عدالت برسیت۔ ہاں، شر، مطلب کہ استیں، ای گپ باروا یا ای معاملہ باروا باز معلومات انٹرنیٹ ہم اویلیبل نہ آں، بلے بظاہر انچو ظاہر ہیں کہ ایک ابیوز واقعہ بیتا و ریپ واقعہ نہ بیتا۔ شاید 100% من گوشت نہ کناں کہ شاید ریپ بوتہ یا صرف ابیوز، بلے آ ٹیما کہ ما چی بوتگیں، در واقع ابیوز کنگ صرف نہ بوتہ۔ ہاں، thank you so مچ سہیلا جان، اشی سرا گپ کنگے واسطہ کہ سینسیٹیو معاملہ آں، اشانی بارہ باز معلومات ہم در نیتکا۔ نوں کہ استے ما عصمت ءَ سوالے کناں کہ عصمت، thank you so مچ، شمارا ویٹ کنگ کمو کپت۔ شما ماشاءاللہ پی ایچ ڈی اسکالر ات و پدا سوشیولوجی وڑیں مضمون ءِ تہا کہ وتی پی ایچ ڈی ءَ کنگ ءَ اتاں، شما وتی ماسٹرز ءِ تھیسس کہ استیں چائلڈ میرج ءِ تہا کتا، یعنی کہ شما باز، مارا چہ زیادہ شمارا منی ہیالا قابلیت بی کہ جنینانی اموراں بسمجھے و اشی سرا گپ بکنے جنینانی باروا۔ گڑا شمئے ہیالا ایران ءِ بلوچستان ءِ تہا کہ استیں جنین آدم ءِ مستریں جیڑہ یا مستریں مسئلہ چی ایں؟ من لوٹاں چہ اے مفہوم ءَ شروع بکناں کہ البتہ سہیلہ جان کمکے اشارہ کو بہ اے مسئلہ۔ اولی و اساسی ترین مسئلہ کہ بلوچ جنین گوں آئی ءَ درگیر و مواجہ ایں، من نظر ءَ ہمو مفہوم آزادی ایں۔ و نہ تنہا بلوچستان توکا، کلاً ایران توکا اے مسئلہ آزادی زنان یا جنینانی آزادی یک مسئلہ اساسی، بلے بلوچستان توکا ایشی بارہ ءَ باز ابر کنگ نبی و اگہ ہم ابر بیتے، مخصوصاً بعد از اے جریان مہسا، بہ صورت کلی ما دربارہ مفہوم آزادی ابر کنیں یا فہم اجتماعی ما نسبت بہ مفہوم آزادی چندان واضح نہ ایں۔ وقتی ما جنینانی آزادی بارہ ابر کنیں، باید ایشی در نظر بگیریں کہ ما چطور اے مفہوم ءَ تعریف کنیں۔ آزادی، من وتی نظر ءَ گوشاں، بہ نظر من آ حقے کہ مارا چہ وتی بدن سرا شروع بیتیں کہ چقدر مارا اجازہ ہستیں کہ وتی بدن سرا وت تصمیم بگیریں و مئے بدن مئے اختیار توکا ببیت۔ یعنی از فردی ترین و ہما حوزہ جسمانی ما شروع بی و رسی با حالا ساختارهای کلی و جزئی و کلی دیگر۔ یعنی منی نظر ءَ مستریں مسئلہ مئے ہمے مفہوم آزادی کہ ہم حکومت دستا محدود بیتیں و ہم جامعہ توکا و مئے فرہنگ یا ہما کلچر توکا ہم اے آزادی زنان بہ رسمیت شناختہ نبیتیں۔ من چند وقت پیش ہم ہما در واقع ہما موضوع چائلڈ میرج سرا کہ من کار کنگ اتاں و ہمے پاورٹی سرا کہ من کار کت، من روستاہانی توکا شتاں و گوں جنیناں من ہبر کت، من اشی دید کہ اے ظاہراً شاید خیلی چیزها عوض بوتن انوگیں دورہ توکا و بازیں جنینی دانشگاہ روگیں، بازیں جنینی مدرسہ روگیں، شاید بازیں جنینی کار سرا روگیں۔ بلے انگت کہ انگتی اشی سک پہ مارا، ہما داب کہ شما وت ہم گوشت، ما بلوچیں جنین ہمچنان عقب یا پشتا کپتگیں و چی وھدی آ پیشرفتی کہ ما آئی لایقیں، ما بائی نرستگیں۔ ای کہ مارا باید ای اجازہ بہ بی کہ وتی پوشش توکا مارا اختیار بہ بی، وتی بدن سرا مارا اختیار بہ بی، آ طرز فکر و عمل سرا مارا باید آزادی و اختیار بہ بی کہ ای آزادی عمل و اختیار و ای آزادی فکر و اندیشہ ہمچنان مئے جامعہ توکا نہ از طرف حکومت و نہ از طرف جامعہ چندان بہ رسمیت شناختہ نبوتہ۔ ای کہ ما گوشیں کہ مارا بہ آزادی اعتقاد ہستیں، منی نظرا چکا نئیں۔ یعنی کہ ما بیایں اشیا پہ وتارا پچ بکنیں، ای مفہوما و توضیح بدئیں۔ زمانی ما تونیں بگوشیں کہ مارا بہ آزادی باور ہا کہ بتونیں قبول بکنیں اگر جنینی گوں مارا مخالفیں، آئی زندگی و آئی طرز عمل و آئی حضور اجتماعی مئے پذیرش توکا نئیتیں، بلے ما قبول بکنیں کہ آئی ای حق ہستیں کہ آ داب کہ لوٹی و آئی خواستیں و آ داب کہ آئی ارادہ ایں، آ بتونتی ہما دابا فکر بکن و ہما دابا عمل بکن۔ یعنی مارا نیاز ہستیں کہ جامعہ توکا و خانوادہ توکا، یعنی اول خانوادہ توکا و بعد جامعہ توکا کہ با همدیگه در ارتباطن، مارا در واقع با حقوق برابر گوں مردینا، مارا ای حق ببی کہ گوں مردینا در یک تراز ببین و فرصت‌های آموزشی ما، فرصت‌های شغلی ما که ما در فضای اجتماعی کار بکنیں و درس بوانیں، تمام ای چیزانی توکا به لحاظ قانونی، به لحاظ اقتصادی و اجتماعی و سیاسی حتی مارا باید ای برابری گوں مردینان ببیتیں۔ ایشی ما ظاہراً دربارہ ایشی باز ہبر کنیں و ظاہراً مارا ایشی قبولیں، بلے وقتی ما ہمے جملہ کلی ءَ یا پچ کنیں و دربارہ مسائل جزئی لوٹیں ہبر بکنیں، ہمچنان بلوچانی توکا اے مسئلہ عیب ایں۔ یعنی یک بلوچ جنینے کہ لوٹی سریگ ءَ وتی سرا مکن، سہیلا جان شر راست گوشی۔ شاید بازیں خانوادہ وتی چکا ایشی ای اختیار ءَ بدن، بلے بلوچستان توکا ای ہمچنان یک عیبے کہ بلوچیں جنین وتی سریگ ءَ ڈنا بکنت، یعنی ما ایشی ءَ قبول نہ کنیں و ایشی ءَ نہ پذیریں۔ یک بلوچیں جنینے روستایی مناطق توکا شاید آ اجازہ تحصیل خانوادہ آئی ءَ مدینت و من تو ادام شاید دبیرستان ءَ وتی پورا بکن، بلے اجازہ ورود بہ دانشگاہی نیست و من ایشی ہمچنان گندم۔ و جنین آدم فکر کنت کہ باید حتما گڑا دگہ ہچ راہے من نی، بہ جز ایشی کہ بخصوص ہمے کسانیں جنک کہ سور کنن، ایشی یک تصمیم فردی و شخصی نہ ایں بہ تنہایی۔ وقتی یک جنین یک فضای اجتماعی توکا قرار گیری کہ آ فضای توکا آ امکانات، آ سہولتی کہ مثلا تہران توکا ما گندیں، آ فضای اجتماعی توکا کہ آئی زندگی کن موجود نہ ایں، ای تحصیلات، مثلا آداب کہ دربارہ دانشگاہ آئی ذہن آگاہ نہ ایں، بہ آئی آگاہی دئیگ نہ بی، و اصلا امکان آموزش گندگ پہ آئی فراہم نہ بی۔ مراکز فرہنگی و آموزشی مثل کہ مزنیں ملکانی توکا ہستیں، بلوچستان توکا ہمچنان موجود نہ ایں۔ وقتی ای چیز نیستن، آ جنین گوتا گندی من نتونم برون کار بکنم، من نتونم برون دانشگاہا۔ خب من راہی نی جز ایشی کہ سور بکنم۔ ہمشی کہ سن کم توکا سور کنتیں و آ مسیری کہ آئی تو ادامہ بدن و باعث پیشرفت آئی بی، آ مسیر مسدود بی و بند بی پہ آئی۔ امکان حضور اجتماعی آ جنین فضای اجتماعی توکا در واقع امکان دیگہ موجود نہ ایں۔ و ایشی پد برگردی بہ خاطر ایشی کہ مارا آ آزادی عمل و آزادی اندیشہ با صورتی کہ مارا ای حق کامل ہستیں، جامعہ توکا پہ مارا تعریف نبوتہ و بہ رسمیت شناختہ نبوتہ۔ ہمے انوں شما سوشل میڈیا توکا ہم بچارتاں، مئے مردین او بعد از انقلاب مہسا خیلی آگاہ تر بوتگن۔ من سہیلا جان ای ہبر قبولیں۔ بسیاری از خانوادہ ہم شاید متوجہ بوتگن کہ مثل گذشتہ ما نتونیں جنیناں وتی لوگ توکا بند بکنیں، بلے ہمچنان مارا یک راہ بسیار طولانی در پیشیں کہ بگوشیں ما جنین بلوچستان توکا بہ آزادی رستگیں و مارا اجازہ دئیگ بوتگ کہ ہبر بکنیں یا آداب کہ ما لوٹیں حضور پیدا بکنیں و کار بکنیں۔ یعنی بہ نظر من ہمچنان آ آگاہی مئے مردینانی توکا حتی نیست، بخاطر اینکہ مئے آزادی زیر سایہ سنت، زیر سایہ مذہب و مرد سالاری ہمچنان محدود بوتہ و محدود ایں۔ و حالا شما دیمتر شاید دگہ سوال جست بکنے کہ من گیشتر توضیح بدیاں۔ ہاں، thank you so much, عصمت جان۔ سہیلا، thank you so much عصمت کہ تو سک ایشی ڈیٹیل ءَ جواب دات و بازیں منی دیمے سوال ہم لاتیں تو کہ استیں ادا آیانی جواب ہم کم و باز تو کاؤنٹر کتا۔ گڑا دیمے سوال کہ استیں سہیلا چیں، سہیلا، نشا کہ استیں، ما انچو کہ پیسرا ہم گپ کنگ ءَ اتیں، نشا سیستان بلوچستان ءَ یک بلائیں مسئلہ ایں۔ ایرانی نیمگا منا لگی کہ مئے نیمگے بلوچستان ءَ، اے نیمگے پاکستان نیمگے بلوچستان ءَ چہ بلاہتریں مسئلہ ایں نشا۔ الجزیرہ انگلش ءِ یک رپورٹے مطابق ءَ لکھتگی کہ Sistan Balochistan has become a haven for heroin and opium smuggling from across the border with neighboring Pakistan and Afghanistan. اے یک قسمے مطلب اسمگلرانی واسطہ جنت ایں۔ ادا بہا بئیگ ایں، ادا کہ استیں دگہ زر کمائینگاں، ادا ترسیل انچو بازیں، ایشی کہ استیں پدا سک بلائیں یک بربادی مئے جواناں و مئے کہ استیں مردمانی سرا کپگ ایں۔ مئے گونڈو و مئے نوجوان برباد آں۔ بلے سہیلا، اے مسئلہ چہ جنین چنچو تئی خیال ءَ کہ استیں و چے وڑا متاثر آں؟ ہما گوہار ءِ حالت کہ استیں براتی نشہ کنت، ہما مات ءِ حالت کہ چکی نشہ کنت و ہما جنین ءِ حالت کہ مردی نشہ کنت، چون بیان کنگ باں؟ نشہ ءِ باروا بازیں مردم گپ کناں، بلے جنین آئی ءَ چہ چنچو سفر کنگ ءَ ایں، ما وت دیتا بازیں مردمانی لوگا ہماہانی کہ نشئی استاں، جنین سک باز متاثر آں۔ اے جنینانی حالت چو بیان کنگ بی و اے حوالہ مئے درستیں جنینانی کہ استیں اجتماعی ذمہ داری چون چی انت و ما وتی نوکیں آیوکیں نسلاں گونڈواں چتو کہ استیں ایشی ءَ چہ محفوظ کت کنیں؟ اے وشیں سوالے۔ واقعاً اے موضوع مئے بلوچستان ءِ توکا سک بازیں۔ یک وڑے بگوشاں کہ اے یک سیاستے ہم ہستیں کہ مئے علاقہ ءَ از ہر لحاظ محدود کنگ بہ بیتیں۔ اے یک حقیقتے۔ اے یک پالیسی یے کہ مئے علاقان توکا اے نشہ شنگ کنگ بہ بی، مردین، جوان، تا دگہ چیز، دگہ فکر نیمگا مرواں، اشی سر مصروف ببن۔ وقتی کہ لوگ توک نان یاروک مردین نشہ بکنتیں، آ کمائی کہ کنگینتی، اولا آ ہمے ترجیح داں کہ ما پیسر چہ ہر چیزا وتی نشہ ءَ پورا بکناں۔ وابستگی کہ پہ اے نشہ ءَ ایجاد بی، آئی ءَ چہ دور بیگ سک گرانے۔ انوگیں دورا انچیں کیمیکل نشہ یاں پیدا بوتگاں، اڈ بوتگاں، جو نہ صرف قدیمی دورا نشہ ای بوتہ، شاید ٹیم پاس ءِ واسطہ، دیوانداری ءِ واسطہ کتگے، انوگیں ذہن ءِ سرا اثر ایر کنہ بدیں۔ جیسے مثلاً یک دوئے نام کہ انچو ما اشکتگاں گوشن شیشہ ایں تو نزانیں کریستال و کراک نہ چطوریں، چطوریں نشہ ایں۔ من وت باز نامان چو نزانم، بلے اے یعنی تئی ذہن ءَ فلج کننتے۔ ایشی ذہن ءَ فلج کنتے تو آ معاشی لحاظ ءَ کمزوری جدا و آ اثراتے کہ تئی لوگ ءِ توکا جنین و چکانی سرا ایر کن، اے چہ درستاں بدتریں۔ یعنی تئی زندگی ءَ برباد کن۔ دگہ مردین نتونی اقتصادی طورا وتی خانوادہ ءَ تامین بکنت۔ گچی آئی ذہن و فکر ہمشی پیسر چہ ہر چیزا من وتی وابستگی آ نشہ کہ ہستیں آئی ءَ تکمیل بکنم۔ ظاہریں لوگ توکا جنین، چک و مات، اے درست چیز متاثر بن۔ نان یاروک وقتی کہ فلج بی، نو معلومہ کہ دومی، ایشانی، منی کہ کنکشن کنکشن کم ڈسٹرب بی سہیلا جان۔ منی آواز پیداک ایں یا؟ ہاں، ہوشیار ایں، ہوشیار۔ کنکشن من کہ رقم کہ سوست ایں۔ آنی چکاں کہ چکانی وانگ ءِ سرا اثر ایر کن، آ جنینی چکے یا مردین چک ہچ فرق نہ کن، آ وانگ ءَ وتیگا ویک بی، سیلف کانفیڈنس کم بی کہ لوگ ءِ پت اے دابیں وضعیت ءِ توکا دچارے، آ جنینی پریشان بیتیں، ظاہریں آئی سرا ظلم ہم بی، آ کہ وتی ہوش و حواسا نئیں کہ من گوشاں انوگیں نشہ درو ذہنا فلج کنن، ہوش و حواسا کہ نئیں، ظاہریں ظلم کن وتی جنے، وتی چکے، وتی لوگے توکا۔ اے درو ڈسٹربنس ایں، اے درو پریشانی ایں پہ لوگے مردماں۔ اے ہم بوت کن کہ خب پت یک الگوے، ہمیشہ لوگے چک اے چیزا چاراں، پت چی کن، ما ہما کارا کنیں۔ اے سکگ توکاں، یاد گرگ توکاں۔ وقتی کہ پت نشہ کن، یعنی 70%، نگوشاں 100%، لازم درست اے داب بن۔ 70% چانس ہا آ لوگ چک دیمترا مستر بن، پدا ہمے نشہ نیمگا برواں۔ یعنی اے پت وتی یک کاری واسطہ باعث بوتہ اینچو چکے زندگی خراب و برباد ببیتیں۔ آ جنین ہم چمدار محتاج بی، چونکہ اغلب مئے ملک جنیناں بلوچ کار نہ کنن۔ مستریں ذمہ داری کہ آن سرا دیگ بوتہ، لوگ نندگ، لوگ کار، ما ماتی کنگ۔ چونکہ اغلب مئے گورا اے چیز سرا تاکید بیت، جنین باید وتی ماتی رول سرا پایبند بہ بیتیں۔ نو ظاہریں آ خانوادہ متاثر بی، سیلف کانفیڈنس کم بیتیں، وانگ سرا اثر ایر کن، آن زندگی سرا اثر ایر کن، اقتصادی طورا آ فیملی ویک بیتیں۔ معاشرہ چہ جنگ بیتیں، آ چوکاں معاشرہ توکا آ دابی کہ باید پیش کنگ بہ بی، معاشرہ توکا گوشہ گیر بیتیں، چہ درست چیزاں وترا دور داری، آئی حس امنیت نہ کن، آ یک ترسی توکا بیتیں۔ ہاں، صحیح، thank you so much Sohaila جان۔ سہیلہ جان، کہ استیں، چے بارے ایران ءَ اے مسئلہ سک بازیں، اگر میں سوال ءَ پدا بکناں یا وڑی ءَ کہ چے بارے جنینانی تہا اے شعور استیں کہ آ جاہا کہ نشہ چو بازیں، آ جنین وتی گونڈواں چتو بہ بچائیناں بارے ایشی ءَ چے نشہ ءَ چے، ہما جاگہ کہ تو کمپانا چہ در بیا و نشہ موجود ایں، گو آنگو بہا بئیگیں۔ اے جنیناں تو چے پیغام دات کت کنے کہ وتی گونڈوانی چے وڑا خیال بکناں کہ آ مرواں اے کارا چے وتی، کیسے ایشانی تحفظ بہ بی اے کارا چے؟ اگہ ماتیں یا گواریں، اگہ جنینیں لوگے، خب وقتی کہ تی چاگرد دور تا دورا ای چیز بازیں، بلے تو پریشان ئے، لوٹے مطلب کم کہ کنٹرول بکنے، کم سے کم ای چیز منی لوگا تو گوشے مئیتیں۔ ایشیں کہ چوکا اولا این کہ تربیت یک دابی بکن کہ ہما چیزاں، ہما ویلیوانی کہ آئی زندگی واسطہ اہمیت دارن، ہما نیمگا برو، آئی ایجوکیشن سرا کار بکنتی، آئی سیلف کانفیڈنس سرا کار بکن، یک جوری ببی کہ بلے ای چیزاں ہم شرط ایں کہ آ فیملی یا لوگ جنین آیا از لحاظ تعلیمی دیما ہن، از لحاظ آگاہی ای دیما ہن، تو نہ ای چیزا بکنہ، و الا انچی ہستیں کہ خب چک آن سرا باز ہستیں، اے مئے ماحول توکا انچیں جنین ہستن کہ مطلب سارانہ مردین چکیں، یعنی آشی ڈنی چیزی مردین، لوگی چیزی نہیں، دارگ ضرورت نہیں آئی کہ بلی رو ڈنا، ای ذمہ داری حس نہ کننت کہ خب ڈنی ماحول شر نہیں، شاید منی چک برباد ببی۔ بلے ہنچیں بازیں جنین ہستیں، باید در وہلے اول آیاں باید اطلاع و آگاہی ببی۔ متاسفانہ مئے گورا چوشیں سسٹمے نیستیں کہ جنینانی یا فیملی آگاہ بہگ واسطہ ورک بکنن اے چیزے سرا، یا مطلب چوشیں آرگنائزیشن اے چیزے نی۔ من گوشاں باید ببیتیں کہ از روانشناساں اشان کہ روانشناسی فیلڈ توکا وانتا، ای باید انچیں مرکز بجنن، انچیں فیملیانی گوما کار بکننت کہ چون ای چوکاں ما چہ ای چیزا دور بداریں۔ در واقع ہمشی آنی تعلیم سرا کار بکننت، آنی تربیت سرا کار بکننت۔ چوک ای حسا مکن لوگ توکا ما حس بیزاری کنگا، چہ لوگا چہ ما ڈنا فرار بکنن۔ ای درست چیز برخورد، اخلاق، رفتار، ای درست چیزاں تربیت تاثیر ہستیں۔ و پیش چہ ایشیا باید مئے علاقہ انچیں مرکز، انچیں ادارہ جنگ ببی، روانشناس فیملیان سرا کار بکنن۔ چی انو بازیں ای دابیں مسائل مدرسان توکا پیش آتا، جنک بوتگن یا بچک بوتگن، در حد خودکشی شتگن۔ بلکہ درست چیز برابر بوتگن، چوکان ہچ مشکل نبوتہ، حتی معلمان نزانتہ ای پرچے کہ چو بیگن۔ آخرا شتہ تحقیق کتہ، چارتگ مات پت بہ خاطر نشہ چہ یک دگرا الگ بوتگن، طلاق گرفتہ، جدا بوتگن، چیا پتا نشہ کتہ، لوگ توکا ماحول خراب بوتہ، ای چوکان سرا اثر ایر کتہ، ای بدیں اثرات بوتگن۔ نو منی خیالا باید این کہ اولا مراکز جنگ ببی، دومی این کہ فیملی وت آ کہ آگاہاں چوکان تعلیم و تربیت سرا سک توجہ بکنن تا چوک حداقل چہ ای چیزا محفوظ ببن۔ ہاں، باز منتوار سہیلا، thank you so مچ۔ تو یک مزنیں چیئے مطلب چست کتا گپے کہ باید کہ استیں ریاست نیمگا چہ چوشیں چیز نیست، استان سیستان بلوچستان تہا چوشیں ادارہ بباں کہ اے مسئلہ کہ انچو بلاہیں، ایشی ءَ کاؤنٹر کنگ ءِ واسطہ آگاہی پیدا بکناں، مردماں شعور بدیاں۔ باز منتوار کہ اے مردمانی دارگ ءَ، جنیں آدمانی دارگ ءَ چہ گیش گوستا اے مسئلہ۔ Thank you so much Sohaila. Thank you so much. اسپت، شمارا گوں منی سوال ایں کہ چائلڈ میرج یا کسانی سیر کہ استیں مئے بلوچانی تہا بلائیں مسئلہ ایں۔ ایون باز مردم و سمجھائیں مسئلہ نہ، ہمیچو جلدی تر کہ استیں، ہمیچو زوتر جنکے گونڈوے سیر بہ بی شرتریں مردم گوشاں۔ گڑا اے کہ استیں، تئی خیالا ہمودا، یکے تو من کہ استیں ایشی سرا شری سرا کمنٹ کت نہ کناں، ایران بلوچستان ہم بئیگ ایں، باز بئیگ ایں چائلڈ میرج۔ او اے کسانی کہ سیر آں، اشاں گوں جنیں آدم ءِ زندگی ءَ رندتر ءَ چے اثر کپگ ءَ؟ پرچی ءَ کہ استیں دنیا گوشی کہ چائلڈ میرج شر نہ یا کسانی ءِ سیر شر نہ۔ کمو اگاں اے گپ ءَ آسانیں الفاظاں شما مئے مردماں کہ استیں گوشت کنے، بیت کن جنیناں چارگاں ہاں، اشی ءَ چے استفادہ کت کناں؟ اولش این که ما ازدواج، ما چایلد مریج رو باید تعریف بکنیم که کنوانسیون، در واقع سازمان دفاع از حقوق کودکان گوشی که کسی ءَ ما گوشیں کودک یا چایلد که زیر 18 سال بہ بی آئی سن و ازدواج کودکان یا چکانی سور به این معنی که یک فرد زیر 18 ساله یا زیر، لہتے کشورانی توکا زیر 15 ساله اے سور بکنت، ایشی ءَ گوشنت چایلد میرج کہ ایران توکا اے اجازہ قانونی لحاظا صادر بوتگ کہ چک زیر 18 سال ہم تون سور بکن و اے مئے مستریں مشکل ایں، چون اگر اے قانون کشور توکا مبوتیں، ریاست نیمگا اے مسئلہ حل ببوتیں، شاید اے میزان یا اے مقدار از ازدواج کودکان یا اے چایلد میرج اینچو شیوعی مبوتیں مئے جامعہ توکا، چون اولی چیز و اساسی چیز ایش ایں کہ قانون توکا و حقوق توکا پہ جنیناں اے حقوق در نظر گرگ بہ بی کہ اے چک چطور تو سور بکن و با چه مشکلات و پیامدهای روبرو بیتیں۔ بلے متاسفانہ مئے حقوقی سیستم توکا اے چیز نیستیں و زیر 18 سالیں گونڈو توناں سور بکننت۔ اے کہ اے مسئلہ تعریف ایں۔ دومی مسئلہ کہ شما ہبر کت، ایش کہ چکے کہ سور کن، گوں چہ مسائل و مشکلات و چالش ہائی روبرو بی۔ من وتی پیسرگیں گپے توکا ہم ایشی کمکے اشارہ کو کہ جامعہ توکا کہ امکانات و سہولت نیستیں، آموزش و آگاہی نیستیں و مراکز فرهنگی و آموزشی یا ہما دابے کہ سہیلا جان گوشت، مراکز، در واقع مراکز حمایتی نیستیں جامعہ توکا کہ ایشان سپورٹ بکنتیں، چہ ایشان حمایت بکنتیں و یک فضایی ایجاد بکن کہ اے جنین بجای کہ کسانی توکا سورا فکرا ببنتیں، وتی درسے فکرا ببنتیں۔ از آ طرف خانوادگان توکا اے فرهنگ و اے رسم ہستیں کہ جنین چک کسانیا سور بکن۔ اور اے پاکیں چیز دست بہ دست ہم دئین کہ آ جنک بجای ادامہ تحصیل و دانشگاہ روگ یا کارے کنگ واسطہ یا وتی توسعہ و پیشرفت واسطہ تصمیم بگیری کہ سور بکن۔ تنها راہی کہ وتی زندگی توکا گندی ہمشی کہ وتی قدیمی نقشاں یا رولاں یا ما سنت های قدیمی چہ پیروی بکن۔ ای کہ مشن سنت، یعنی کہ یک جنینی گوشی کہ منی زندگی ایشیں کہ من سور بکنم، من ماتی ببم و چک بیارم و منی زندگی ہمی حساب بگوزی۔ انو ای جنک کہ سور کن کسانی توکا، ای در واقع ریسرچی کہ من کتگہ و من بازیں مقالہ ہم وانتگہ، بازیں مشکلاتی گوں ما روبرو بی۔ اولش این کہ اولی و اساسی ترین چیز اش این کہ آئی نتون وتی تحصیلات ءَ ادامہ بدن، یعنی بہ لحاظ آموزشی آئی مسیر مسدود بی، آئی مسیر متوقف بیتیں و دگہ نتونتیں کہ بہ فکر ایشی بی۔ بازیں منی وتی ہمکلاس و منی دزگوہار ہم بوتگ، حالا سہیلا کسرکندائیں و ایشی گیشتر گندی شاید نسبت بہ چابہار توکا کہ جنک سور کنن و آیانی مسیر تحصیلی متوقف بی و بند بی و ایشی نہ تنہا آیانی جندا متاثر کن، مئے جامعہ متاثر کن۔ چطور مئے جامعہ متاثر کن؟ شما بچارے مئے جنین، مئے مثلاً ای جنریشن، ای نسل جدید، مئے یک سرمایہ یا سوشل کپیتال پہ مارا، یک مہمیں سرمایہ مئے جامعہ توکا۔ وقتی ایشیا ما چہ تحصیل ءَ، چہ کارا جدا کنیں، چہ ای مسیر ءَ، چہ آئی ءَ خارج کنیں، مئے جامعہ توکا ہم ما متضرر بئیں، ما ضرر گندیں، ما تاثیر منفی گندیں۔ پرچا چون ما یک مزنیں سرمایہ یا چہ جامعہ خارج کنیں۔ ایشی کہ مئے جامعہ متاثر بی چہ اے موضوع و ای کہ مئے جنین چک متونن درس بوانن، مئے جامعہ توکا ہم اثر ایر کنتیں۔ دومی مسئلہ کہ باز ای جنکاں وتی ہمے انٹرویوان کہ من گوں آیاں انجام داتہ یا مصاحبہ ہایی کہ من کتہ، باز آیانی سرا تاکید کت بلوچستان توکا خشونت، یعنی بحث خشونت خانگی، اما بحث وایولنس کہ ای جنک گوشن کہ ما کہ سور کتہ کسانیا، مارا اینچو طاقت نبوتہ کہ وتی مردینانی دیما بوشتیں و آیاں ہر در واقع ناحقی کہ مئے حقا کتہ، یعنی نشتہ کہ ما بریں درس بوانیں، نشتہ کہ ما بریں کار بکنیں یا لوگ توکا مارا آزار و اذیت کتہ، ما نتونتہ چہ وتا دفاع بکنیں۔ پرچا ہم مئے سن کم بوتہ، ہم مئے جسمی قدرت اینچو مارا نبوتہ، ہم اشی کہ جامعہ توکا ما حمایت نبوتگیں، ما سپورٹ نبوتگیں۔ اگہ ما گوشتینیں وتی مات و پت حال بداتینن کہ مارا جنگی، مئے مثلاً مئے مردین مارا جنتیں یا آئی خانوادہ مارا اذیت کنن، مارا گڑا ای جواب دات کہ ای وتی زندگیا بگوازین و ادامہ بدے و صبور ببو و صبر بکن۔ و مئے جنین بلوچ ہمیشہ گوں ای سنتا، گوں ای ایدہ یا گوں ای فکرا مزن بوتگن کہ ما باید صبور ببیں خانوادہ توکا۔ مارا دگہ شاید راہ و چارہ ای نیستیں۔ اشیں کہ خشونت مقابلہ معمولاً مئے جنین صبر کننتیں و سکوت کننتیں و اصلاً دربارہ خشونت خانگی اشی یک عیبی کہ مئے جامعہ توکا تابوئیں و عیبیں کہ آ بیاں حتی ابر بکنن کہ مئے سرا زور بئگیں، ظلم بئگیں، مخصوصاً وقتی آ کس آیانی مردینی۔ اے خشونت خانگی بلوچستان توکا نہ آئی میزان و مقدار مشخصیں و نہ جنین آئی بارہ راحت گپ جنن، با اینکہ شایع مئے خانوادہانی توکا ہستیں مسئلہ، بازیں خانوادہ توکا و بازیں جنینی گوں آئیا روبرو و مواجہ ایں، بلے من اشی سرا سک چون متاثر بوتگاں، سک ناراحت کنندہ ایں نکتہ پہ منا بوتہ و ہستیں، اشی بارہ من لوٹاں گیشتر ابر بکناں۔ اشی کہ ای بحث خشونت خانگی، یک جنینی وقتی خشونتا تجربہ کن و نتونتیں کہ راحت طلاق بگیری و خارج ببی چہ آ زندگیا، بہ خاطر اشیں کہ خارج از خانوادہ و جامعہ توکا چہ آئیا حمایت نبی۔ یعنی مارا باید مراکز حمایتی ببی کہ چہ آئیا حمایت بکننتیں، مارا باید مراکز آموزشی ببی کہ اصلاً ما جنینان بگوشیں کہ اصلاً جنین شاید بازیں وقتی حتی متوجہ نہ کہ اے مئے حقا ناحقی بئگیں۔ مئے مردینا اے حق نیست کہ مئے تحصیل جلوا بگیری، مئے کار جلوا بگیری، مارا بجنتیں یا حتی ما رابطہ زناشویی توکا مئے حقا ناحقی بکن۔ اے چیز بارہ مئے جنینان تعلیم ندیتہ و انگہ ہم کہ انگتیں تعلیم نگندن و اے بارہ چیزے نزاننتیں۔ اشی مئے مستریں مشکلیں کہ بخصوص کسانی کہ کسانی توکا سور کنن و قربانی بینتیں، اے چیزا انگہ گیشتر متاثر بنت۔ جنینی کہ مثلاً 20 سالگی یا 25 سالگی یا 30 سالگی سور کن، بلے کسانی چوکی ٹیما سور کن، بازیں چیزی نزان و آئی زندگی ہمے دابا گوزیتیں و بازینی زندگی نابود بیت و تباہ بیت۔ تو یہ دیگہ مسئلہ کہ ہستی، آ سلامت جسمی و روانی۔ بازیں چہ جنکاں کہ کسانیا سور کنن، گوں افسردگیا روبرو اَنت۔ اصلاً بحث افسردگی مئے جنینان توکا، مئے جامعہ توکا اصلاً ابر دربارہ آئی نبی۔ مئے بازیں جنینی شاید با مشکل افسردگی روبرو اَنت، یعنی اما دپریشن۔ بلے چائلڈ میریج توکا اشی گیشتر و گیشتر وتا پیش داری۔ چون جنک مزن بی، وتی ہمسروکاں گندی کہ اشان درس ونتہ، اشان پیشرفت کتہ، بلے من متوقف بوتگاں، من مجبوراں کہ یک دگہ زندگی بگوازیناں، منی آرزو، منی خواہش پک نابود بوتگاں۔ و اگہ مردین چہ آیا حمایت مکن، خانوادہ چہ آیا حمایت مکن، ای دپریشن آئی توکا گیشتر بی و ای افسردگی آئی توکا گیشتر بی، بلے ای بارہ ہاں جنین ابر کت نکنن۔ و آ دگہ مسئلہ محدودیت اجتماعی و اقتصادی جنینانی، ای کسایی کہ کسانیا سور کنن۔ کہ امکان حضور اجتماعی، یعنی کہ ڈنا برون، کار بکنن، کار سرا برون و فضا اجتماعی توکا حاضر ببن، تمام ایشان چہ آیان گرگ بیتیں۔ او دگہ مسئلہ کہ ہے، کہ پہ ما سک مہمیں، انٹرجنریشن پاورٹی ایں کہ اے مہمیں مفہومے کہ بلوچستان توکا باز شائع و باز آئی سرا گپ جنگ بی کہ اے فقر بین نسلی کہ بلوچانی توکا ہستیں، ما متوجہ نہ ایں کہ بلوچ وت وتی فقر مقصر نہ ایں۔ و چائلڈ میریج انشی سرا متاثر بی۔ جنینی کہ فقر سرا مجبور بی سور بکن کسانیا، آئی چک ہم بازیں وقتی توکا وتی چکا ہم متاسفانہ چون آگاہی نیست یا جنینانا، آ وتی چکا ہم ہمشی قربانی کن و ای فقر بین نسلی ای خانوادہ توکا و ای جامعہ توکا چکری، بلے ما باید ایشیا حتما توجہ بکنیں۔ حالا شاید شما رندا دگہ سوالی بکنیں کہ من ایشیا بہتر جواب بدیاں کہ ای فقر بین نسلی کہ بلوچانی توکا ہا و ہمے مقالات توکا و ریسرچانی توکا باز گوشگ بی کہ باز گوشگ بی کہ مئے بلوچ وت مقصر وتی وضعیتاں۔ ای فقری کہ گوں آئی مواجہ وت مقصراں، در حالی کہ چونیں و مئے ریاست نیمگا مئے ای تقصیر ہستیں و بازیں مشکلات دیگہ باعث بوتہ کہ مئے بلوچ و مئے جنین بلوچ گوں ای فقرا روبرو ببنتیں۔ ببخشے من شاید باز ہبر کت۔ شما سک لازمیں گپاں و شما ماشاءاللہ اے کہ کسانی سیراں سک شری ءَ کور کتگ کہ ایشی بلاہیں وجہ ایشیں کہ غربت ایں یا پاورٹی ایں کہ مات پت ہم مجبور ایں کہ وتی گونڈواں سیر بدیاں، لوگے مردم کم بباں و نان مسئلہ آنی واسطہ حل بہ بی۔ بدقسمتی ایں، بلے اے فیکٹ انت۔ باز منت وار و من لوٹت کہ عصمتا گوں دومی سوالا ہم بکناں، بلے سہیلا جان مارا پدا کہ استیں جوائن کتا۔ سہیلا، شمے واسطہ سوال ایں کہ اے سوال کہ استیں، مئے ایرانی نیمگے بلوچیں جنیں آدمانی تہا معاشی خودمختاری ءِ، یعنی زر ءِ کمائینگ ءِ چنچو شعور استیں، اے سک بلائیں کہ استیں، انیگیں زمانگ ءَ بلائیں چی ایں، ذمہ داری ایں کہ انسان بزوری گوں۔ او مردیں آدمانی تہا اے حوالہ ءَ چنچو ایکسپٹنس استیں کہ آؤ یا جنین باید وتی کہ استیں معاشی خودمختاری آئی ءَ بہ بی، زر بکمائینی، چمدار مہ بی کسی ءِ۔ و جنینانی تہا ایران ءِ توکا کہ استیں چنچو شعور استیں کہ کاروبار بکنیں، وتی کاروبارے بکنیں۔ من زاناں اے کمو نوکیں چیزیں، بلے ما دیتا چابہار ءِ تہا یا اے مئے استان سیستان ءِ نیمگا بازیں جنین استاں کہ کاروبار ءِ طرف روگا ہاں۔ شی چنچو شعور استیں و بلوچستان ءِ تہا اگاں جنین آدم کاروبار کنگاں گڑا چے کنگاں باریں زیادہ، اے یک اشانی معاشی صورتحال ءِ باروا اگاں شما مارا بگوشے۔ بلوچ جنین ءِ کاروبار ءِ واسطہ، ہمشی نوکیں نسل یک جوڑی آئیں کہ آئی فکر، آئی ذہن ایشیں کہ من از لحاظ مالی مستقل بباں، چمدار مباں مردینے، نہ تنہا وتی لوگ واجہ ءِ بلکہ برات ءِ یا پت ءِ، ہچ کسی یعنی چمدار مباں۔ انوگی نوکیں نسل ءِ توکا اے ذہنیت ہستیں و کوشش کنگیں کہ جایی کہ مردین بزنس سینٹراں، جایی کہ مردین بزنس کنگاں، مطلب پرائیویٹ بزنساں، جیسے اگہ بازاران توکا کاریں، اودا پہ وت جای در بگیجی، کارے بکنت، ذریعہ آمدنی پہ وت در بگیجی۔ اے انوگیں نسل اے کوشش آئیں کہ اے چیزا بپروشی کہ بازار کار صرف مردین نہ ایں، اے جنین ہم تونی پارٹیسپیٹ بکن، بلے اے در لیولی آئیں مئے نیمگا نوکی، یعنی ایشی پروشگ سرا قدم ایر کتا مئے جنینان چوکاں۔ بلے تو زانے مردینان تعداد گیشترین، دومی کہ جنین باز محدودیت بوتہ پہ آئیا، اے اجازہ دئیگ نبوتہ۔ مئے وتی فرہنگ توکا بلوچی گا جنین آدم یک جوڑے تربیت کتہ لوگ توکا، یعنی تو حق نی، ترا اجازہ نی اینچو سوشل ببے، معاشرہ توکا اینچو گندگ ببے، اینچو کہ مردین ءَ اجازت ءَ۔ ہما شروع شروع ءَ تربیت مئے ہمے داب بوتہ۔ خب، ایشی ءَ چہ اے پیشی اتہ کہ جنین ءَ نہ تونتہ آ دابا کہ مردین آزادیں برو ڈنا کار بکن، بہ کمائی بیاری، جنین ءَ اے جرأت نہ بوتہ، بلے نوکی بخاطر اینکہ کمکے تعلیم حاصل کتہ، اے چک انو نہ لوٹاں صرف لوگا جنینی ماتی بکناں۔ اے لوٹاں وت بکماں، وتی پاداں وت بوشتاں، وتی زندگی ءَ وت بچارخیناں۔ بلے بدقسمتی ءَ چہ چوشیں مطلب ٹریڈ سینٹر نیستیں کہ جنین واسطہ بہ بی مئے علاقہ ءَ۔ دومی، اگہ جنین مئے روان دانشگاہ توکا یک لہتے سبجیکٹ محدوداں، یعنی اے یک سیاستے کہ جنین محدود کنگ بہ بی، سبجیکٹ آن واسطہ یونیورسٹی ءَ محدود کتگن کہ ہر سبجیکٹ ءَ سلیکٹ کت مکنن۔ اے یک محدودیتے۔ خب، ایشی ءَ نو جنین اگہ بوانی فوق ایشی ءَ رو ٹیچر بی، یا مطلب ہنچیں کاری ادارہ یے جای توکا کار کت کہ مناسب جنین، پدا ہم مطلب اے ذہنیت ہے جنینی، مناسب جنین بہ بی۔ لیڈرشپ کانسپٹ جنینان توکا نیستیں، نہ کہ وانگ توکا کتگاں کہ یعنی آ دابا بولڈ بوت مکنن مردینان دابا جنین، ہمیشہ محدودیت توکا ببن کہ سیلف کانفیڈنس انچو مبیتیں کہ مردین دابا راحت آزاد ہرچ کاری کت بکنن۔ برابر سلیکٹ کتگاں لہتے کار پہ جنیناں کہ پہ شمارا امن ترن اے کار، امی کاران فقط نیمگا بروے۔ خب، اے یک محدود کنگی، بلے نوکی جنین دریاگاں، مطلب، اگہ آن لائن کاراں، ایشان توکا کمائن، یعنی کمائنگ کانسپٹ نوکی ذہنان توکا جاری بیگیں، آن لائن کار بکن، یا بازار توکا برو کارا، یا بالفرض شرکتی، آفیسی، جای، ہر حالا انوگی جنین دست پاد جنگا پہ کارے واسطہ۔ چو کہ اے دگہ علاقہ، اے دگہ جاہاں، اے دگہ جنینانی واسطہ اینچو آزادی پہ کارا ہستیں، مئے بلوچانی توکا انگا آ حدا نی۔ بازیں جنینی فقط نشتگن لوگا ماتی کننتیں، چک رودیننتیں، آ سواد لیول انگا آ لیول نئیں کہ بند خدا در بیان ڈنا پہ کاری یا دگہ چیزی یا نہ۔ آیاں ایکسپٹ کتا۔ مئے یعنی جند فقط چک رودینگ لوگا چہ محدود ببے۔ بلے خب از لحاظ پدا مالی، مردین لوگ شر چہ حکومت شر اینچو سرمایہ گذاری نہ پہ جنین کار واسطہ۔ پہ مردین کار واسطہ حکومت سرمایہ گذاری کنت۔ جنین کار واسطہ سرمایہ گذاری نہ کن۔ حتی لوگ مردینی ہم بلکہ سرمایہ ندن جنینا کہ تو بروے ای کاروبارا شروع بکنے۔ بلکہ اشتو کہ تو موفق بے، تو یک نانآوری حساب بے لوگ توکا، منی ہم برابری کت کنے۔ انگا ای چیز نیست، مئے بلوچ جنینان توکا۔ کاش کہ من گوشاں ای درست چیز ببوتیناں کہ جنین ہم انچو اے دگہ جان جنینان دابا مئے جنین ہم در آتگ اتاں۔ یک چیز جنینان توکا ہا، جنین مدیریت توکا منی خیال چہ مردین باز شرتر تونی مدیریت بکن۔ وقتی کہ آیا فیملی یا مدیریت کن، چوکاں وتیگا مدیریت کن، لازم کاربار توکا ہم چہ مردینا باز موفق تر بوت کن۔ بلے بد شانسی چہ انگا مئے معاشرہ توکا، مئے خانوادیان توکا ای ذہنیت نیستیں کہ جنینا اینچو اختیار بدینتے۔ شر، باز منتوار سہیلا۔ عصمت، شمارا گوں سوالیں کہ سیستان بلوچستان ما ہم زانگ لوٹاں و مئے چاروکیں مردم بھی بیت کن زانگ لوٹاں کہ استان سیستان بلوچستان توکا انوگیں حکومت کہ استیں کائیں وزیر اعلیٰ کہ بی یک پروونس یا سیستان اے، اے کائیں و اے حکومت کہ استیں جنینانی واسطہ، اے کہ سیستان بلوچستان حکومت جنینانی واسطہ چوشیں کارے کہ شمئے ذہنا بیایت یا اوشی جنینانی واسطہ کتا۔ و بلوچستان تہا انو سیاست تہا کہ استیں جنین استاں نوٹیبلیں چوشیں، چلو حکومت نہ ہاں بلے سیاست ہوراں، اے بل سیستان بلوچستان تہا اشانی باروا کہ استیں اگہ شما بگوشی گو۔ ایشی بارہ خب مئے رئیس جمہور پزشکیانی، مسعود پزشکیان و نوکیں سالی کہ در واقع ایشی ریاست جمہوری رسیتہ مئے کشور توکا۔ بلے ای کہ شما گوشے کہ مئے بلوچ جنین ای نوکیں حکومت توکا یا نوکیں ریاست جمہوری توکا بہ جایگاہی رسیتگن یا نہ، ایشی بارہ باید کمکے جزئی تر ہبر بکنیں کہ اصلاً ای جایگاہ چطور تعریف بی مئے جنینانی واسطہ و چطور مئے جنین تونن ای جایگاہ بگرن۔ من سہیلا ءِ ہبرانی سرا چہ لوٹاں ای گپا ادامہ بدیم۔ یک منٹ اسمت، ما اے گپا منی ہیالا یک کنفیوژن ہستیں کہ ما نزانیں کہ بلوچستان ءِ وزیر اعلیٰ کہ ہستیں کئے، بلوچستان ءَ کئے حکومت کنگ ءَ۔ چو ایران ءَ ما زانیں مسعود پزشکیان ءَ، بلوچستان ءِ سرا چونیں مردم حکومت کنگ ءَ ایں، ایشی ءِ مستر بچا مئے سیستم گوش پاکستان ءِ سیستم ءَ فرق کن، یعنی ما را بہ آ معنایی کہ شما را وزیر اعلیٰ ہستیں نیستیں، ما را نمایندہ ہستیں، نہ؟ مثلاً مکران ءِ نیمگ ءَ نمایندہ ہستیں کہ انور بیجارزئی، من آئی بارہ باز شناخت من نی، بلے شمئے سوال ءَ جواب دات کت کناں کہ مئے حکومت ءِ توکا اساس و اصلاً و اساساً مئے قانون ءِ توکا، مئے قوانین بہ طوری در واقع شکل گپتگاں کہ حضور اجتماعی جنینانی حضور اجتماعی ہمیشہ محدود بوتہ۔ ہما دابی کہ سہیلا ہم اشارہ کو، گوشتی کہ بازیں سابجیکٹاں جنین شاید متونن درس بوانن، آیانی حضور محدود بیتیں یا با کارے سرا وقتی جنین رونتیں، اودا حقوقی کہ آیان دین، درآمد و درآمدی کہ آیان دینتی ہم، آ درآمد ہم کمیں۔ پرچا؟ بخاطر چند تا مفہوم۔ حالا بلوچستان توکا اشی نوں گیشتر وتا پیش داری۔ نوکیں نسل اے ذہنیت و اے آگاہی پیدا کتگ کہ من باید کار بکنم و باید درس بوانم۔ بلے من شمارا پیسر ہم اشارہ کت کہ بلوچستان توکا اے مزنیں راہے چی ودی روگ لوٹی، پرچا کہ مارا قانونی لحاظا و حکومتی لحاظا حمایت نیست مئے جامعہ توکا و جنینانی کہ مئے جامعہ توکا حکومت توکا کارا ہاں۔ من شمارا اشیا بگوشم، من کامل حالا بازیں گپے شاید جت کت مکنم، بلے حکومت آیاں سلیکٹ کن، یعنی یک آیاں انتخاب کنتیں، آیاں بارتیں وتی کار توکا۔ اے معنا ندن کہ بلوچیں جنین حکومتی مناصب توکا حضور ہستیں۔ یعنی اے چیزا باید ما بزانیں و سرپد ببیں کہ اے جنین کہ حکومت طرفا سلیکٹ بہ آ مستریں منصباں رسنتیں، اے وتی حکومت وتی خواستہ سرائیں۔ یعنی اے نہ کہ واقعاً آ جنین رواں کارانی سرا و مناصب سرا حضور پیدا کنن و وتی ہموطنانی واسطہ لوٹن کار بکنن۔ آیانی حضور گیشتر منی نظرا نمایشی حضوری۔ بس یک پریزنتی زانے، یکی حکومت لوٹی پیش بداری، او ما چہ شمارا حمایت کنگیں و ما بلوچ سنی جنیناں وتی حکومت توکا دخیل کنگیں، آیاں داخل کنگیں، بلے اے بہ اے معنا نہ۔ و یک موضوعی کہ ما بلوچ جنین نوکیں نسل گوں آیا مواجہ ایں، ایشیں کہ مئے جامعہ توکا ہمچنان مرد سالاری ہستیں، ہمچنان فرہنگ ها و در واقع سنت های قدیمی ما را ہستن، قدیمی سنت و فرہنگ ہستن۔ و ہمچنان آ تفسیر مذہبی ہستیں کہ جنینا فقط یک موجودے زانتیں کہ باید سور بکنت و چک بیاری و حتی آ تفسیرهای بروز و جدید و مدرنی کہ چہ اسلام ارائہ بہگیں چی وہدی گسترش و شیوع پیدا نکتہ مئے جامعہ توکا۔ و مئے جنین برای اینکہ جامعہ توکا حاضر ببن و کار بکنن، ایشیں کہ آ امنیت ہم سک مہمیں، سیکیوریٹی، و آئی ہم احساس نکنن جامعہ توکا من برواں بازار توکا کار بکنم۔ و مشکل دیگہ کہ ہستیں ایشیں کہ پرچہ جنین نتون برو کار سرا مئے جامعہ توکا راحت، ایشیں کہ آ جنین لوگ کارا ہم باید بکن۔ زانے، یک کانفلیکتے داں بہ وجود کہ جنین گوشی من لوگ توکاں باید کار بکنم، پرچا کہ مردین گوشی لوگ کار جنینے گیں و چہ آئی حمایت نکن۔ یعنی اے مئے مردینانی سرا ایں، باید چہ جنینا حمایت بکنن۔ و جنین ہم لوگ کارا باید بکن، ہم ڈنا باید برو کار بکن و ایشی پہ آئی سک سخت بی، سک در واقع مزنیں چالشے ایجاد کنت۔ ایشی کہ بازیں جنینے نتون برو ڈنا کار بکن۔ بلے نوکیں نسل، اے امید من ہستی کہ نوکیں نسل اے سختیں دیواراں بپروشی و وتی وضعیت بہتر بکن۔ اما من پیسرا ہم اشارہ کت، اے زمانی اتفاق کپی کہ حکومت ہم چہ وتی مردماں حمایت بکن۔ جامعہ یا تابی در واقع بہ لحاظ قانونی و بہ لحاظ اجتماعی یک فضا و شرایطی فراہم ببی کہ جنین با سہولت گیشتری، با راحتی گیشتری بتون فضای اجتماعی توکا حاضر ببی و مئے جامعہ توکا بخاطر ہما مرد سالاری و سنت های قدیمی و تفاسیر مذهبی که نسبت به نقش زنان هستیں، چی وہدی مسیر آ داب که باید و شاید هموار نبوتہ، چی وہدی آ مسیر فراهم نبوتہ مئے جنینانی واسطہ۔ بلے اے امید ہستیں کہ نوکیں نسل بازیں تغییرے و بازیں بہبودے ایجاد بکنتیں۔ بلے ایشی ہم وابستہ بہ ایشیں کہ جامعہ توکا چہ آیاں حمایت بہ بی۔ ہاں، thank you so much عصمت۔ باز ڈیٹیل ءَ ایشی سرا گپ کو، حالانکہ سوال کہ استیں جواباں چہ در کاہان باں، بلے مئے کرا یک محدودیں ٹیمے۔ سہیلا ءَ گوں من ءَ یک سوالے۔ سہیلا جان کہ استیں تعلیم ءِ سرا من درست متفق ایں کہ بدقسمتی ءَ سک خرابیں صورتحالیں پہ جنیں آدماں۔ گڑا ایشی ءَ کمو ما لوٹاں کہ شما گپ بکنے کہ ایشی ءِ وجہ سیستان بلوچستان ءِ تہا حکومت ءِ پالیسی یعنی ناکاملیت ایں، حکومت ءِ نااہلی ایں یا مئے بلوچانی کہ استاں سوشل کلچرل بیریئر استاں، اے سماجی بیریئر استاں کہ ما انکریج نہ کنیں جنیں آدماں پہ وانگ ءَ؟ ادا من صرف حکومت ءَ میاریگ نہ کناں، نہ گوشاں کہ صرف آئی ذمہ داری ایں کہ درست امکاناتاں فراہم بکن کہ جنین یا مردین یا ہر کس بہ بی، بروتیں پہ تعلیم نیمگا۔ تعلیم یک ضروری چیزے۔ در حد بنیادی، مئے ایران بلوچستان نیمگا، یعنی اے مراکز تعلیم حاصل کنگ واسطہ در حد بنیادی، نہ گوشاں کہ در حد تخصصی۔ پمیشکا انگا اینچو یونیورسٹیز، اینچو سبجیکٹ مئے علاقہ نیستن کہ ما بتونیں برویں دیمترا۔ خب، بلے ہمے بنیادیاں اینچو، یعنی فیملی باید سپورٹ بکنتیں، فیملیز باید وتی چوک جنیناں را بدینت وانگ واسطہ، را دین البتہ لہتے، بلے گیشتر علاقیاں مطلب بازیں فیملی ہستن، وانگ اہمیت نداری۔ بازیں چوکانے من دیتگاں کہ ذہنیت ایشاں کہ ما پنچ کلاس بوانیں رندا ما اینچو قابلیں کہ مردین آدم، ما پہ کار بار نیمگا برویں، پہ کمائی نیمگا برویں، زندگی توکا ایشان ذہنیت ایشیں زر امپورٹنٹ ایں۔ زر زندگی ءَ بنائینیت۔ در واقع اے چیز نہ ایں۔ زر یک خوب حصہ زندگی بنائینگے۔ پیسر چہ ایشیا ما باید وتی تعلیم ءَ کمپلیٹ بکنیں، شعوریں بیتیں، وتی لوگا، وتی فیملی ءِ گوما شرتر وتی زندگی ءَ پہ بہتری ءِ نیمگے برت کنیں، چکاں شرتر تربیت کت کنیں، دنیا ءِ گوما ہم برابری کت کنیں کہ انو انچیں دورے بے تعلیمی ءِ دور نئیں۔ یک ایشیں کہ انگہ اے ذہنیت مئے تمامیں بلوچان توکا نیستیں، لہتے و خیر وانینی رو برت دیما۔ دومی ایشیں یک پالیسی متاسفانہ حکومت وتی ہا کہ مئے علاقہ ءَ کمکے محدود بداری، کمکے کہ ہما گوشنت کہ فقیر ترین، کمزور ترین مردم سیستان و بلوچستان ایگا، اگہ حکومت بلوٹی تونی آموزشی مراکزاں، سیستم آموزشی ءَ بالا ببرتیں، آموزشی مراکزاں گیشتر بکنتیں و یک قانونی معین بکن کہ تعلیم ہر کس ءِ واسطہ ضروری ایں۔ باید چہ اے لیول ءَ کمترین لیول، یعنی دیپلومہ، اے لیول ءَ درست باید بواناں۔ یونیورسٹی یک چوائسے۔ خب، اودا نو وقتی کہ تو یا لیولی ءَ رستے تعلیم ءَ گا، رندا تئی وتی دل ہم لوٹی، فیملی ءَ ہم آگاہی بی، تر دیمتر راہ بدنتے۔ بلے متاسفانہ اے پالیسی کمزور انت۔ پالیسی ہم کمزور انت تو سہیلا تئی مقصود ہمیش انت کہ بلوچ وت ہم سست انت۔ وت ہم میاریگ انت در واقع وتی پیشرفت واسطہ متاسفانہ رکاوٹے، ما وت ہم رکاوٹ ایں پہ وتی پیشرفت واسطہ۔ باز منتوار سہیلا جان۔ عصمت، شمارا گوں منی سوالیں، یک آخری سوالانی طرف نوں ما روگا ایں وتی کہ ایران ءِ حکومت ءِ، اے کنیکٹڈ ایں سہیلا ءِ ہم سوالا چہ کہ ایران ءِ حکومت ءِ طرفا چہ جنیں آدماں پہ چوشیں پازیٹیویں پروگرام، حکومت انیشیٹیو استاں کہ شما بلوچ جنینانی واسطہ ہم فائدہ منداں کہ ادا ما گوشت بکنیں پلیٹ فارم ءِ سرا کہ آؤ اے سہولتاں جنینانی واسطہ، اشاں چہ جنین فائدہ چست کت کناں۔ چوشیں چیز استاں حکومت ءِ طرفا چہ جنینانی واسطہ اور مخصوصاً سیستان بلوچستان ءَ ہم موجود انت؟ بچار سیستان و بلوچستان توکا مثلاً مزنیں شہراں مثل چابہار و زاہدان و ایرانشہر ءَ شاید یک سری سہولت مارا بہ بی، مثلاً شریں دبیرستان مارا بہ بی، یا امکان اشی بی، مثلاً زاہدان ءَ دانشگاہ ہستیں، زابل ءَ ہم دانشگاہ ہستیں۔ بلے من مقایسہ کناں گوں مستریں ملکاں و شہراں، تہران ءَ، شیراز ءَ، مشہد ءَ، اصفہان ءَ، گوں اشاں کہ وقتی ما مقایسہ کنیں، ما گندیں آ سہولتی کہ اے ملکانی توکا ہا، اودا نیستیں۔ و دگہ نکتہ من بگوشاں کہ ما درس وانگ ءِ سرا انو ایران ءِ توکا دانشگاہ ءَ روگ ءِ واسطہ ما باید کنکور بدیں، یعنی یک ایگزامی بدیں کہ سکیں مہمیں ایگزامی، خب۔ بلے ایشی ءِ تیاری کنگ ءِ واسطہ ہم مئے ملک عقب کپتہ، مئے ملک پشتا دارگ بوتہ۔ مئے چک درس واناں، بلے آ امکاناتی کہ اے ملکانی توکا، مزنیں شہرانی توکا، ایران ءِ توکا ہستیں، اودا نی۔ ایشی نتیجہ چی بی؟ ایشی خروجی چی بی؟ ایشی بی کہ مئے جنین چک شاید درس بواناں، بلے آ ایگزام توکا اگر آ پول مبی، امکانات مبی، سہولت مبی، نتوننت آ ایگزام توکا شریں نمبر بگرن۔ ایشی کہ شریں دانشگاہاں رپت کت نکننت و مدام پشتا دارگ باں۔ اے چیزا من دلا لوٹت کہ اے ہبرا ہم بکناں ادا کہ مئے بلوچستان توکا اے سہولت آ داب کہ مستریں ملکانی توکا ہا نہ، سیستان و بلوچستان توکا آ دابا نیستیں۔ بلے ہمے امکاناتی ہم کہ مارا ہستاں، سہیلا جان راست گوشی، ہمے امکاناتی ہم کہ محدود و مارا ہستاں ہم، بلے اے ذہنیت، اے شعور و اے آگاہی باید، یعنی اے جامعہ توکا چی وہدی آ داب کہ بایدیں اڈ نبوتہ کہ ما ہمے مدرسہ برویں، ما کتاب بوانیں، ما تعلیم بگندیں، ما دانشگاہ واسطہ تیاری بکنیں، ما کار واسطہ تیاری بکنیں۔ اے ذہنیت، البتہ من بگوشاں کہ ذہنیت و شعور یک مفہوم فردی و شخصی ہم نئیں، یعنی جامعہ توکا اشی اڈ کنگ لوٹی۔ اشی کہ حکومت سرا اشی مزنیں وظیفہ و وتی اے وظیفہ بہ درستی انجام ندیگیں۔ اشی کہ لہتے مراکز، لہتے سہولت تو باید پہ وتی مردماں ایجاد بکنیں، لہتے امکان باید ایجاد بکنیں، یعنی چکانی سورے جلو باید گرگ بہ بی کہ چک کسانیا سور مکنن۔ ہمے نشہ کہ شما اے بارہ ہبر کو، سکیں، سکیں مزنیں مسئلہ ای، آئی جلو باید گرگ بہ بی۔ کسانیں چک باید تعلیم بگندن و اگہ اے تعلیم حاصل بہ بی، آ امنیت اجتماعی مئے حاصل بہ بی، مئے جامعہ توکا ما، سوشل سیکیورٹی مئے ایجاد بہ بی، جامعہ توکا اڈ بہ بی پہ مئے جنیناں، گڑا اے آگاہی و اے ذہنیت ہم کم کم ما مئے رشد کن و پیشرفت کن کہ ما ہم تونیں درس بوانیں، ما ہم تونیں کار بکنیں، ما ہم تونیں فضای اجتماعی، سیاسی و اقتصادی توکا یک جایگاہے مارا بہ بی۔ بلے حکومت باز کم کاری کتہ۔ من شمارا گوشاں ہمے فقرے کہ مئے جامعہ توکا ہا، گوشن کہ کلچر آف، در واقع پاورٹی آف کلچر یا فرہنگ فقر یا فقر فرہنگی کہ مئے جامعہ توکا ہستیں، شما بازیں ریسرچ ایران توکا بلوچستان سرا کہ وانے، گوشی مردم وت مقصرن، وت وتی وضعیت مقصرن، مردم وت گناہکارن، بلے چون نئیں۔ ہمے مردما شما دگہ ملکیا ببرے، دگہ فضای توکا قرار بدے، ایرے بکنے، شما وت بلوچستان و پاکستان اگہ بوتگے نہ، شما انو لندن یا دگہ ملکیا کہ سفر کنے و روے و درس وانے، شما گندے وقتی شما فضا عوض بی، شما کارکرد، شما عمل، شما فکر ہم عوض بیتیں۔ بلے وقتی یک فضا، یک فضای محدود و بستہ ای کہ آئی توکا اعتیاد، بیکاری، فقر، خشونت و در واقع رایجیں و آزادی عمل نیستیں، گڑا اے جامعہ توکا پیشرفتی ہم حاصل نبی۔ ہمے نشہ کہ شما گوشت، ہمے فقر و ہمے خشونت و فقدان آزادی و محدودیت ہایی کہ مئے جامعہ توکا ہستیں، حکومت باید اشان تغییر بدن۔ تلاش بکن کہ اے وضعیت بہبود پیدا بکنت و مئے وتی، و اے چیز توکا باز، باز حکومت کمکاری کتا من نظرا و جایی ہستیں کہ باز بہتر کار بکن۔ تا کہ آ ذہنیت و آگاہی مئے مردمان توکا اڈ کنگ لوٹی، یعنی ایجاد کنگ لوٹی، یک پروسے مزنیش، یک فرایند، یک جریان، یعنی به راحتی نہ کہ من بنندم فکر بکنم، بوشم خب من باید برم درس بوانم یا کار بکنم۔ ای آگاہی و ای شعور مردمانی واسطہ اڈ کنگ لوٹی و تا وقتی مئے فضای اجتماعی محدودیں و مئے مردم راہ و چارہ ای نیست انت، درگیر فقر و اعتیاد و خشونت و بازیں مسائل و مشکلات دیگری انت، ای آگاہی و ای ذہنیت ہم ایجاد نبی و سخت انت و حکومت مقصر انت و باید ای چیز توکا کار بکنت۔ کمکاری کتا حکومت منی نظر۔ ہاں۔ شما باز ڈیٹیل ءَ و باز شر ایشی ءَ جواب دات، بلے منی ہیال ءَ منی سوال کمو تنیگا ہم تشنہ ایں، پرچے کہ ما اشکتا، بچار ما اشکنیں کہ ایران ءِ تہا ہما جنین کہ لوگ ءَ ہاں، آہانی واسطہ ہم یک مدرسے جنین ءَ اگر آ کئیت اے ونت کت کناں، چوشیں سہولت۔ و دگہ باز کہ استیں مخصوص جنین آدمانی واسطہ کورس آں کنائینگ بئیگاں، چابہار وڑے شہراں و چشاں، بلے مردم نہ روگاں۔ چوشیں چیز است۔ واقعتاً کہ استیں کہ مردم ایشاں چہ سہولت گپت کناں جنین آدم، بلے فکر کنگاں کہ مئے واسطہ اہمیت نہ داراں و نہ روگاں۔ او اے چیز ہست، یعنی ہمے وھدی کہ، یعنی اے مدرس خصوصی ہم ربط کت کننت و سوشل میڈیا سرا ہم باز کورس تونن بگرن، بلے من ہمے گپا گوشاں، ہمے ذہنیت و ہمے آگاہی مئے مردمانی توکا چی وھدی ایجاد نبوتہ کہ درس وانگ یک ارزشمندیں و یک مہمیں چیزے۔ پرچا کہ ہمیشہ مئے جنین اے داب مزن بوتگن کہ مہمترین چیز پہ ترا اشیں کہ تو لوگا ببے، سور بکنے، لوگی کار بکنے۔ اے بچار اے مزنیں سنتی چیزے کہ مئے ذہن توکا تہنشین بوتہ، یعنی ایر کنگ بوتہ، اڈ بوتہ۔ اے آگاہی عوض کنگ خیلی زمان بریں، خیلی سختیں۔ حالا سہیلا کسرکندا بوتہ و اے چیزا باز گندی۔ اودا مدرسہ ہستیں، اودا بالاخرہ اے امکان تحصیل اودا ہم فراہم ایں۔ من گوشاں کسرکند پرچہ مثال جناں کہ کسرکند بلوچستان توکا جزو فقیرترین شہراں ایں متاسفانہ۔ بلے اودا ہم مدرسہ ہا، اما ای کہ چک درس نواناں بخاطر ایشی ایں کہ اے مسئلہ تغییر دئیگ کہ درس وانگ با اہمیتیں چیزے، ایشی زمان بریں و ایشی سرا حکومت من نظرا باید کار بکن و مئے وتی مردم ہم بلے مقصرن و باید وتی چکاں بہ سمت تحصیل و پیشرفت، در واقع آیاں راہ بدینت۔ بلے من ہمیشہ گوشاں، اے مئے آگاہی و مئے ذہنیت عوض کنگ لوٹی و ایشی عوض کنگ زمان بارتیں و نیازی ہے کہ باز کار کنگ بہ بی ایشی سرا کہ شما وتی جنین چکاں راہ بدئے مدرسہ، راہ بدئے دانشگاہ۔ ما وت رانکا، یک روستائے نام انتی رانک نہ، ما ای توکا شتگ اتاں، اودا جنکا منا گوشت، گوشی من دیپلم گپتہ، من اولی جنین چکاں کہ ادا من دیپلم گپتہ، بلے منا نیلاں من برواں دانشگاہا۔ من گو پرچیا؟ گوشی دانشگاہ روگا عیب زاناں۔ یعنی اگہ سہولت ہم بہ بی، ای آگاہی و ای ذہنیتی کہ ہستی، ایشی ہم چینج کنگ لوٹی، ایشی ہم تغییر دئیگ لوٹی، بلے ایشی طولانی و ما من نظرم جامعہ توکا باید پاک کمک بکنیں کہ ای ذہنیت ءَ تغییر بدئیں۔ یعنی کہ ایشی وظیفہ ای پہ آ کسایی کہ تحصیل کتہ و درس وانتہ، آ ہم باید ایشی یک وظیفہ ای بزانن کہ کمک بکننت کہ ای فکر عوض ببی کہ جنین ہم باید درس بوانی و مردین دابا ای حقی حق کہ کار بکنت و چہ سہولت ہایی کہ کم بلے ہستن استفادہ ببیت۔ ہاؤ، باز منتوار و شما شری ءَ ایشی ءَ بیان کو۔ من ہم کمو ایشی تہا یک پوائنٹ پدا بھی ادا آرگ لوٹاں کہ شما وت گوشت کہ شما ریسرچ کنگ ءَ پاورٹی سرا، اے شعور منی ہیالا نیاینت کہ مردم اے طرفا آیانی توجہ نہ روت، ایشی بلاہیں وجہ ایشیں کہ پاورٹی استیں، غربت استیں۔ انسان کہ استیں نان ءَ چہ گیش نہ ایں و اے چیزانی طرف نہ روگ ءَ ایں۔ دقیقاً من ایشی بارہ اگہ شما اجازہ بدے سک کم گپ بکناں، شمے ٹیما مگیراں۔ ایشی سکیں مزنیں مہمیں گپے۔ بچار جامعہ توکا ذہنیت و آگاہی و فرہنگ وابستہ با ساختارن۔ یعنی ہمے پاورتی ءَ کہ ما بچاریں، مولتی ڈایمنشنل پاورتی یک مفہومے کہ وجوہ مختلف فقر ءَ مارا پیش داری۔ کسی کہ آپ، ہمے مثلاً فقر کہ بہداشتی لحاظا مارا سہولت مبی، آپ سرا مارا سہولت مبی، ورگ سرا مارا سہولت مبی، کار سرا ہمے کار مشکل ہم باز بلوچستان توکا ہا، بخاطر ہمشی اے چیزاں در آ پول مبیت آ مردماں وتی روزگار ءَ بگوازیناں۔ انو مشکل فقر اقتصادی بہ شدت مئے جامعہ توکا بازیں۔ گڑا وقتی اولی نیازانی توکا، ابتدائی نیازانی توکا یک مردمی گرفتارن، شما آ اعتیاد و نشہ ہم بچارتانہ، اے چیز توکا گرفتارن، آ مردم چطور تونہ مزنی مزنی ایدیاں و فکراں و پیشرفتہ فرہنگاں فکر بکنن؟ اے آگاہی اڈ نبی اے شرایط توکا۔ و اے سکیں مہمیں نکتے کہ شما اشارہ کت و منی وتی ہم طرز فکر اشیں کہ اے فقری کہ اے جامعہ توکا ہا تا وقتی کہ حل و فصل مبی، آ آگاہی و آ ذہنیت ہم تغییر پیدا نکنت کہ بہ سمت چیزهای، بہ سمت افکاری برو کہ پیشرفتہ فکرن۔ اے فقر وت یک محیطے اڈ کنت کہ آ محیط توکا آ خاک، ما بہ طور مثال ما بوشاں، اے خاک حاصل خیز نہ ایں، اے خاک یک خاک فقیرے۔ وقتی کہ یک خاک حاصل خیز مارا نیستیں، آ پیشرفتہ بذر ہم، پیشرفت بذر ہم اے خاک توکا رشد نہ کنن۔ پرچا مئے خاک فقیریں خاک و حاصل خیز نہ ایں و امکان پیشرفت اصلاً موجود نہ ایں جامعہ توکا۔ اے چیز سک منی نظرم مہمیں بحثے کہ ہمے ساختارہا مارا محدود کتا متاسفانہ۔ ہاں، باز منتوار، عصمت۔ منی ہیالا آخری سوال تننگا ہم باز ہاں، پرچے کہ مئے یک سیمی پارٹیسپینٹ بیتا، آ ہم سوال تشنا ہاں، بلے یک سوالے ما لازم کنگ لوٹاں سہیلا جان ترا چے کہ روزگار موقعانی سرا کہ روزگار موقع چنچو استاں، اپرچونیٹیز و کار واسطے چنچو استاں، بطور خاص کہ استے ما اش کنگیں کہ چابہار تہا استان سیستان بلوچستان ءَ بلاہیں پورٹے کہ اڈ کنگ بئیگ ءَ ایں، گڑا ایشی ءَ چہ متعلق کہ استیں چے روزگار ءِ موقع بلوچ نوجوانانی واسطہ یا بلوچ زالبولانی واسطہ چوشیں اپرچونیٹیز استاں؟ گوشگ ءَ آں کہ دیمترا ادا کہ استیں شما کار کت کنیتاں، کار ءِ اپرچونیٹیز استاں چہ چابہار پورٹ ءَ، پرچے کہ بلاہیں یک منصوبہ ایں، انچو کہ استیں قیمتی، انچو زر ایشی تہا مان کنگ بئیگ ءَ ایں۔ چابہار پورٹ ءِ توکا بلاہیں منصوبہ، کسانینی نہ ایں۔ جو منطقہ آزادی دا ما گوشیں ایران توکا، انو آئی مدیر عامل حمیرا ریگی ایں کہ، حمیرا ریگی ایں کہ خوش شانسی ہمے بلوچ جنینانی کہ بہ جنینی مدیریت پوست داتا۔ پیسرا ہم کسرکند فرماندار بوتا، پدا برونوئی سفیر ہم بوتا، ایران برونوئی توکا۔ انو ہم مدیر عاملی۔ منطقہ آزاد توکا یا علاوہ بر ایشیا جو پدا پتروشیمی ہم ہستیں، بلاہیں شرکت، ای ہم مزنیں منصوبہ اڈ کنگی۔ اگر بزنس حوالہ بگوشے، جو بازار کار، جو بزنس ادا بیگی، جیسے مطلب تجاری مرکزاں، ایشان توکا ہر کس وتی سرمایہ جنت، وت کاری کن، ایشی توکا بازی نیا مطلب تونتا پارٹیسپیٹ بکن۔ بلے مطلب آئی اداری کاران توکا ہم بازیں جنین من دیتا کہ اودا ادارہان توکا مطلب جنین بلوچ بوتگاں، ای ہم باز شریں گپے کہ اودا کار رستا۔ بلے گیشتر ہرچ منصوبہ بیتیں، مئے بلوچاں یا مزدوری کارا دینتیں یا ہما کارانی کہ سک سخت اَنت، آ دگہ قومانی واسطہ آنی انجام دیگ، اشاں مئے بلوچانی سرا دیاں، ڈرائیونگ، مزدوری، اے دگہ مطلب سختیں کاراں، گیشتر اے کاراں مئے بلوچ جوانانی سرا دینت۔ آیاں کہ پراپر پوسٹاں، دائمی یا مدیریت پوسٹاں، اے گیشتر مطلب گجراں دیگ باں۔ مئے بلوچاں انچو مطلب اجازہ نیست تا آ لیول ءَ برونت۔ مطلب بیچا یک تک و توکی توکا یا یک ادارہ ہمینچکا کہ بقول مئے بلوچی ءَ دپ بند کنگ ءِ حسابا یکی دو دارنت کہ اعتراض کنگ مبی، ہبری کنگ مبی در ای لیولی۔ بلے سک گیشتر خب مئے جوان دلپروش انت چہ تعلیم ءَ، ہمے خاطرا کہ وانن، تعلیم حاصل کنن، تعلیم حاصل کنگا ہم 15، 16 سال چہ عمرا گوزیت و رو۔ ای ہمے چیزا دلپروشہ کہ ما عمرے نندیں تعلیم حاصل کنیں کہ رند چہ تعلیم حاصل کنگا ما بہ جای مقامی برسیں، مطلب کاری چیزی مارا برسی حکومت طرفا یا پرائیویٹ شرکتان طرفا نرسگیں۔ واناں لوگاں نشتگاں یا راں وتی پرائیویٹ بزنس جای اسٹارٹ کناں، یکی دکانی پچ کن، یکی دگہ کاروباری کن، بالاخرہ یکی روتیں بنزین با کنگ نیمگا۔ ہم پرائیویٹ کاراں، یعنی وتی تو سرمایہ زورے دیما کنزے پہ وکاری کنے۔ در واقع یک چیزی دلپروشی چہ وانگ جوانانی ہمشے، یک نکتہ ہمشے۔ دومی، حکومت یعنی آ لیولا مئے جواناں وتی اے پروگرامانی کہ اے اڈ بیگاں حصہ دار نہ کنت۔ من گوشگاں کہ در حد مزدوری، ڈرائیونگ یا ہما سختیں کارانی کہ ہستن، در ای لیول گیشتر بلوچ جواناں یعنی اجازہ ہستیں برونت پارٹیسپیٹ بکنن۔ و صرف یک دو ہما مدیریتی پوستی دینت تا دپ بندگ بہ بی، ہچ مگوشن۔ وڑا کہ استیں اے نیمگی بلوچستان ءَ بئیگیں۔ بلے۔ باز منتوار شمئے، سہیلا جان و عصمت جان، شما کہ استیں، اے گپا ما ادا شیئر کنگ لوٹاں کہ بلاہیں سٹرگل ایران تہا آن لائن پروگرام ما زیکگین مسلسل چارگا بوتگیں کہ چے پلیٹ فارم مئے واسطہ کار کنتے و منی اسپیکر کہ استیں سک پیشنٹ بیتگاں و کوپریٹ کتگے، وتی ٹیم کشتگے۔ شی واسطہ ما سک شمئے کہ استیں وتی دل جولانکیاں چہ شکر گزاراں، منتوار شمئے۔ یک چیزے آخرا کہ استیں ما ادا لوٹاں کہ بکناں، یک گپے کہ صورتحال کہ استیں چو شر نئیں مئے سیستان بلوچستان توکا ہی، آ کہ جنینانی ایجوکیشن حوالہ بہ بی، پاورٹی کہ استیں سجنا چہ بلاہیں مسئلہ ایں کہ ایجوکیشن طرف روگا نئے لگیں و بازیں دگہ کاراں سوشلی اسٹرانگ بیگا، ڈیولپمنٹ ءَ اسٹیبل بیگا نئے لگیں۔ بلے ایشی باوجود کہ استیں مئے گفتگو ءِ مرچی حاصل ما گوشت کناں ہمیشیں کہ پدا بھی اے چیزانی سرا گپ کنگی ایں، وت ما وتا اے چیزاں دیما آرگی ایں۔ او تعلیم ءَ کہ استیں پدا بھی لازم حصہ زورگی ایں کہ تعلیم انچیں چیزیں کہ جنگ بہ بی، جنگ و جدل صورتحال بہ بی، وتی تعلیم ءَ لازم کہ استیں ایشی اہمیت ءَ سمجھگی ایں و تعلیم ءَ حاصل کنگی ایں۔ پرچے چہ ایشی ءَ چہ شعور کئے تو زانے کہ ترا گوں چے بئیگیں۔ گڑا پدا بھی کہ مئے کرا غربت ایں، مئے کرا کہ استیں بازیں چیلنجاں، مئے واسطہ لازم ایں، ما گوشت کنیں، میسج ءَ دات کنیں کہ مئے واسطہ لازم ایں کہ ما برویں ہمے ہرچ وڑیں تعلیمی ادارہ استاں، ادا برویں تعلیم حاصل بکنیں، وتی گونڈواں روان بدیں، وتی جنیں چکاں روان بدیں۔ ادا و ضروری ایں کہ ہمینچو سہولت تئی دور اطراف ءَ بی، تئی چاگرد ءَ بہ بی، باید مردم کمترین سہولتاں استعمال کنگ ءَ بزانتیں۔ چہ آ مئے دستا نہ ایں کہ ما بلوٹیں اعلی تعلیم حاصل بکنیں یا شرترین بہترین امکاناتاں برسیں۔ چہ حکومت وقتی کہ ای چیزاں تئی اختیارا ایر کنت، نوں تو تونے استعمال بکنے۔ وقتی کہ تئی علاقہ ءَ ای چیز محدود انت، چما محدودیں چیزاں بہترین استفادہ کنگ و آ فرصت شرترین، یعنی دسترسی استفادہ کنگی۔ خب، ما وت ہم ای چیزا آگاہیں زانیں۔ ما چو اے دگہ شہرانیگا، اے دگہ ملکانیگا، چونیں کہ ما دستا سر چیرا ایر بکنیں، واب توکا ببیں، حکومت مارا پش کن کہ بروے ترقی نیمگا۔ یعنی ما چہ خوش نصیبان نہیں، بلکہ مئے ہمسایگیں ملکان گورا یہ چیز ہستن، بلے مئے گورا نیستن۔ ہمی حالت توکا اما کمترین چیزی کہ من گوشم مئے دور اطراف ہستن، تعلیمی لحاظا، ہیلتھ لحاظا، ہر صنفی توکا، اگہ تجاری لحاظا، ہر صنفی توکا کمترین سہولت کہ مئے کرا ہستن، آنی بہترین استفادہ بکنیں ما، تا اینکہ آگاہی شعور مئے گیشتر ببی، مئے سیلف کانفیڈنس گیشتر ببی، مارا یک راہی دیما ببی کہ ما بلوٹیں قدمی چست بکنیں، دیمترے واسطہ برویں۔ ہمینچو ما وترا داریں، محدود کنیں، ما پشتا تر روان بیں۔ من گوشاں کہ بجائیں کہ پشتا برویں، ما یک قدمی ہمیں سہولتانی گوما دیما روگے کوششا بکنیں۔ شر، باز منتوار۔ عصمت جان، مختصراً شما چیزے پیغام یک منٹے دات کت کنیں، گڑا ایشی ءَ گوں ما وتی برنامہ کہ ہستیں ختم کنیں۔ ہما دابا کہ سہیلا جانا گوشت، گوشتی کہ ما چہ خوش نصیبان نئیں کہ بنندیں و منتظر ببیں کہ کسی بیے و حکومت بیے یا ما، مئے موفقیت و خوشبختی فراہم بکن۔ ما چند نکتہ باید حتما توجہ بکنیں۔ یک ایشی کہ مئے وتی جامعہ مردم آ کسانی کہ آنی دسترسی در ای زمینہ کہ جنیناں آموزش بدیاں و آیاں توانمند بکنن، تلاش بکننت۔ دومی مسئلہ اش کہ چہ جنیناں حمایت ببیت۔ یعنی خصوصی طریقہ لہتے مراکز اڈ ببی کہ ای جنینان کہ خشونت تجربہ کنن یا ناامنی تجربہ کنن یا لوٹن کہ پیشرفت بکنن، چہ آیاں حمایت بکنن و ہمیشہ وتی جنینان تشویق بکنیں کہ جامعہ توکا مشارکت ببیت آیاں۔ و کاری لحاظا ما گندیں لہتے جنینان درس وانتہ و واقعاً با استعدادن، اما چہ آیاں استفادہ نبی، حتماً آیاں استفادہ بکنیں چہ و در واقع چہ با استعدادیں و نخبہیں جنیناں کہ درس وانتہ بلے آیاں گندگ نبہ، شرایطی فراہم بکنیں جامعہ توکا کہ آ گندگ ببینت و حضور پیدا بکنن و آگاہی عمومی جامعہ، یعنی ہم مردینانی و ہم جنینانی نسبت بہ ایشی کہ جنین باید درس بوانہ و کار بکنہ، ای آگاہی دیگ لوٹی و ای آگاہی ما باید حتماً تلاش بکنیں کہ ای ایجاد ببی، ای اڈ کنگ ببی، ای ذہنیت مئے جامعہ توکا و ای حمایت چہ جنینان صورت بگیری۔ ہمینچو من نظرا۔ شر۔ Thank you so much, عصمت جان، سہیلا جان، و ہما کہ مارا گوں ہمراہ داری کنگا، اے پروگرام ءَ چارگا، باز منتوار ما آہانی وہدے ہم، و راجی پلیٹ فارم کہ ہستیں، ما باز شکر گزاریں کہ مارا اے پلیٹ فارم داتگے و گپ کنگے و ما امید کنیں کہ ایشی یک مثبتیں کنٹریبیوشن بی۔ Thank you so much, Sohaila جان، عصمت جان و مئے چاروکاں۔ سلام۔ منتوار تے۔ منتوار۔ منتوار۔